عروس مبارک بادا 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 عشق مبارک بادا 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 عروس مبارک بادا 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 عشق مبارک بادا توی مبارک باشا خونه تنگ است عروس قشنگ است خونه تنگ است عروس قشنگ است بادا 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 عروس مبارک بادا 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 عشق مبارک بادا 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 عروس مبارک بادا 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 عشق مبارک بادا خونه تنگ است عروس قشنگ است خونه تنگ است عروس قشنگ است بادا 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 عروس مبارک بادا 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 عشق مبارک بادا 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 عروس مبارک بادا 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 عشق مبارک بادا و شبی بزم برد عروس و داماد آید و گل و سنبلتر همه پیشواز براید و گل و سنبلتر همه پیشواز براید و تو باید شوم منم و سیر و شوم بزنم تنگو رو تار پاکی سرم را شوم و تو باید شوم منم و سیر و شوم بزنم تنگو رو تار پاکی سرم را شوم بیا عروس زیبا بیا عروس زیبا بیا داماد برنو بیا داماد برنو شما رقصیدن و بید و ترانه از ما شما رقصیدن و بید و ترانه از ما توی مبارک باشا توی ما سال شود و مالال شود توی ما سال شود و مالال شود یاری دوست رست کنیم اما سرف را شود بگذرک شیرین سخن دخترکی نازک بدن آرزو دارم ببینید قطار قطار فرزند بگذرک شیرین سخن دخترکی نازک بدن آرزو دارم ببینید قطار قطار فرزند بیا عروس زیبا بیا عروس زیبا بیا داماد برنو بیا داماد برنو شما رقصیدن و بید و ترانه از ما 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 سلامت باشید به نام آنکه از تالیف و ترکیب زمین و آسمان را داد ترتیب به نام خداوند جان و خیرت از این بتر اندیشه بر نگذرد کعبه را گفتم تو از خاکی من از خاک چرا باید به دوری تو بگردم ندا آمد تو با پا آمدی باید بگردی بیرو با دل بیا تا من بگردم قربانی همه شما یکا یکی شما که با پای دل آمدید به این محفل به توی دیر انتظار با یک جشن عروسی که همگی انتظاری کشیدیم و این هم جشن پرشکوه خانه‌دار شوی دو تن عاشق دو تن دل داده دو تن به پای وفای همدیگر رسیده دو تن نفری که از راه صمیمیت و صداقت و وفاداری و محبت و بالاخره خانه‌داری کنار همدیگر آمدند و پیش چشمان ما و شما جلوه‌گرند ثروت جان و ایدی ماه عزیز افتخارشان یک قرص زیبای تاجیکانند
اگر یک روز می آیی بر حریم مهربانی ها، آخرین گلاسی باقی لب عزیز من در بلورین ظرف می آرم. اگر یک روز می خوانی قصه های عشق و عشقم را، بهترین لفظ محبت در نگاهی حرف می آرم. اگر یک روز می سازی رحم جا اندر دلی سنگت، سنگ را بر دیده می مالم، همه بوسم، از همین خوشبختی می میرم. می شوم راضی هماهنگت، می شوم راضی هماهنگت. هماهنگی میانی این دو جفتی به هم دیگر زیبنده، ارزنده، موافق، سزاوار مبارک باشد. به همه تو یکیا و به همه خیش تبار، توأم دو گل خوشروی مبارک باشد. و چه خوب است اگر عشق به مقصد برسد، هر دو گشتن زن و شوی مبارک باشد. سخن گفته ما هدیه تویانه ماست، سخن بلبل خوشگوی مبارک باشد. قد داماد چو شمشاد به پهلوی عروس، با این سروی سمنبوی مبارک باشد. مبارک مبارک، عروسیتان مبارک، مبارک مبارک، شهانیشان مبارک. در نوبت اول من خواهش میکنم از رقصنده های نازنین از دسته رقصی صنم یک رقص زیبا را اهدا بکنند. بعدا من وعده میکنم که این بزم، این جشن یک بزم آسمانی خواهد بود و تا دیر باز، تا آخرین نفس از این بزم قصه خواهیم کرد. مبارک باشد. مرحبا. رقصنده ها را پیشواز میگیریم. البته زیر قرصک های شما خواهش میکنم، قرصک های شما هنرمندان را ذوقمند میکند. خوش آمدن.
تشکری بنیهایت از رقصنده هایی که محفل ما را شاداب از رقص های نابی تاجیکانه کردن. بعداً пешаки мегӯям ки ман русиро хушрӯ намедонам. Приветствую наших гостей, которые пришли на этот вечер. Надеюсь, вам понравится. Я в этом уверена. И вместе будем танцевать. Добро пожаловать. Хуш омадед. Хуш омадед. Як ифтихори меҳмоно як қарз. Хоҳиш мекунам. Хуш омадан. Добро пожаловать. базму шодӣ сур мехоҳад дилам. нағмаи тамбур мехоҳад дилам. чилаи танҳоиро бишкастам маҳфили пуршур мехоҳад дилам. ман сараввал хеле рамзӣ аст ки ибтидои ин тӯй, ин ҷашни арӯсӣ бо дасти дуои наздиктарин касоне ки ба диланд, ба онҳо эътимод дорем, эътиқод дорем ва медонем ки дасти дуошон беҳуда нест. ва барои тарбият кардани хусусан Сарватҷон чӣ қадар саҳми беандоза доранд. хоҳиш мекунам аз Фурқонҷон тағои домод биёянд, як лаҳза канори мо, як дасти дуошона дариқ надоранд. баъдан чунки мегӯянд ҳар ки бе устод кард оғоз кор, кору бори ӯ надорад ифтихор. барои ин тағои воқеан ҳам арзишманду арзанда ҳам як қарз мезанем. талабам дар олам ин аст ки ғами ҷаҳон набинед, ба ҷамоли навбаҳорон нафаси хазон набинед. ман як моҳ пеш дар душанбе тибқи хоҳиши додарам аллакай барнома гузоштам ки дар ин маҳфил ман бояд ки бошам. як моҳ пеш фақат як номро мешунавам аз забони Сарватҷон, тағоям Фурқонҷон, тағоям Фурқонҷон. вале ҳоло мебинам ки воқеан ҳам ин муҳаббат беҳуда нест, ин самимият беҳуда нест. ман аз забони шумо, аз қалби шумо, он чӣ ки аз дили шумо бармеояд, он чӣ ки барои домоду арӯс мехоҳам таманно бикунам, ин ҳам аввалан ки ба пои ҳам пир шаванд, дар олами ишқи худ ҷаҳонгир шаванд баъдан ва баъдан хонашон пури бача бошад. орзу мекунем биёд ҳамагӣ дасти дуо мебардорем ки баъд аз 9 моҳу 9 рӯзу 9 соату 9 дақиқаву 9 сония дар ин хонадони навбунёд як тифлаки зебо, яку дусрӯяку маъсумак ба дунё бияд. чунки шоир мегӯяд хонае ки тифл бошад ғусса дар он хона нест, хонае ки тифл бошад ғайбати бегона нест. ба ҳар сурат ман фикр мекунам ки бо як ҷумла фақат шумо дасти дуотона дариқ намедоред. ташаккур. салому алайкум бетун меҳмонои азиз. ман шахсан аз номи худам, аз номи аҳли оила, ҷани азизам ва келиншавандии имшабамонро ба ин шаби тӯишон табрику таҳният гуфта ба онҳо умри дароз, тани сиҳат хоҳонам. бигзор мисли арчаҳои сарсабзи деҳамон саратон ҳамавақт сарбаланд буд. бо иҷозати шумо ҳоҷӣ дуо кунем. шомдето меҳмонони азиз. ای دوست ای دوست ای دوست ای دوست، جبر تو از آن کشم که روی تو نکوست. مردم گویند بهشت خواهی یا دوست، ای بیخبران بهشت با دوست نکوست. افتخاری انا همین دوستانی بدیل. تقوا هم میتواند دوست باشد، پدر میتواند دوست باشد، مادر اگر دوست نباشد بسیار مشکل است. و امروز که در سیمای شما و این تباری واقعا معتبر امثال شما بر این جوان مردانی برومند تاجیک سرواجان یک متکا را می‌بیند و اطمینان دارد که دست دعای شما با دستی به گوش خداوند میرسد، چه عجب است. آرزو میکنم که دعای شما سبز باشد، سبزتر از بهار. تشکر از این دعای شما. و بعدا من فکر میکنم که این محفل همگی آباد میکنیم، ولی میرقصیم همراه. بله. و برای اون که شما برقصید، برای اون که این محفل فوق العاده باشد، برای اون که احساس بکنیم که توی است، گروه آوازداری لعل تشریف آورده است. لعل بدخشان، دلم آلوده گردی بدخشان، دلم میگیرد از دردی بدخشان. بیایم کاش سوی گرم چشمه، بنوشم چشمه سردی بدخشان.
و ما را با خانم سیری بدخشان کوهی سیری تاجیکستان میبرد. مبارک شو از گروه لال، افتخارش را خرسک میزنیم. مرحبا. Салом алейк. Здравствуйте, дорогие друзья, дорогие гости. Сарвачо. Это самый активный жених на планете. Поверьте. Наконец-то этот день пришел. Сарвачо, дорогой друг, от всей души хочу поздравить вас с днем вашей свадьбы и все мечты, которые у вас есть на душе, чтобы это сбылось. Худован шумора сацола конат. Хай бад аз он пластическая операция. Як харсак барои арус домод шавад. Илтимос, иштои том. ای نور خدا در نظر از روی تو ما را ای نور خدا در نظر از روی تو ما را بگذار که در روی تو بینی خدا خدا در نظر از روی تو ما را ای نور خدا در نظر از روی تو ما را بگذار که در روی تو بینی خدا دشنا شنیدم پیش تو دعا گفتم و دشنا شنیدم هرگز سر بیتر از نیست دعا را هرگز سر بیتر از نیست دعا را ای نور خدا در نظر از روی تو ما را ای نور خدا در نظر از روی تو ما را بگذار که در روی تو بینی خدا را
خاصیتی ساز دم بادی سوارا خاصیتی ساز دم بادی سوارا ای نور خدا در نظر سوی تو بارا ای نور خدا در نظر سوی تو بارا بگذار که در روی تو بینی Спасибо, саламат бошед. از دل ما رفتی بیرون به خدا تو را نمی‌پرستی قلب ما را نمودی خون به خدا تو را نمی‌پرستی قلب ما را نمودی خون به خدا تو را نمی‌پرستی امشب چو زیبا شدی لایق دلا شدی دلم رمودی امشب چو زیبا شدی لایق دلا شدی دلم رمودی برای توی جنگ دارم لبانای رنگ دارم دیلک سنگ دارم کسی ندارم برای توی جنگ دارم لبانای رنگ دارم دیلک سنگ دارم کسی ندارم از دل ما رفتی بیرون به خدا تو را نمی‌پرستی قلب ما را نمودی خون به خدا تو را نمی‌پرستی قلب ما را نمودی خون به خدا تو را نمی‌پرستی گوش نزن زخم دل خسته من دلم شکستی باز گوش نزن زخم دل خسته من دلم شکستی برای توی جنگ دارم لبانای رنگ دارم دیلک سنگ دارم کسی ندارم برای توی جنگ دارم لبانای رنگ دارم دیلک سنگ دارم کسی ندارم زیبا شدی لایق دلا شدی دلم ربودی امشب چو زیبا شدی لایق دلا شدی دلم ربودی برای توی جنگ دارم لبانای رنگ دارم دیلک سنگ دارم کسی ندارم
توی جنگ تارم لبانه رنگ تارم دیلک سنگ تارم کسی نداره از دل ما رفته بیرون به خدا برا نمیپرست قلب ما را نموده ای خون به خدا برا نمیپرست قلب ما را نموده ای خون به خدا برا نمیپرست دوست دارم برده دل من سیاه برده دل من دوست دارم برده دل من سیاه برده دل من آلای نازنی هستم غلام بگیر دستم بابا بالای بابم گفتی بالای بام هیچ کس نباشه بیدی بوسم با من گیردی لبانه دوست دارم برده دل من سیاه برده دل من دوست دارم برده دل من سیاه برده دل من دلم تنگ است برای دیدن تو برای دیدن و خندیدن تو بیا یک دم با سینه من که دارم اصلا گل چیدن دوست دارم برده دل من سیاه برده دل من دوست دارم برده دل من سیاه برده دل من دلم تنگ است برای دیدن تو برای دیدن و خندیدن تو بیا یک دم با سینه من که دارم اصلت گل چیدن دوست دارم برده دل من سیاه برده دل من دوست دارم برده دل من سیاه برده دل من دوست دارم برده دل من سیاه برده دل من سلامت باشی. یک قرصک بر عروس داماد اشتهایتان شوره جان. اگر برای مبارک شاه که ما رو واقعا هم سیری شنیدن ترانه های خیلی و خیلی ماندگاری تاجیکانه بردن قرض نزنیم گناه است. تشکر از شما مبارک شاه. مطرب عجب نغمه سرانداز کردی ای وقتی تو خوش که وقتی ما خوش کردی. عشقت نه سرسری است که از سر بدر شود، مهرت نه آرزه است که جای دیگر شود. عشقی تو در وجودم و مهری تو در دلم با شیر اندرون شد و با جان بدر شود. درد است درد عشق که اندر علاج او هرچند سعی بیش نمایی بتر شود. من آرزو میکنم همه سعی کوشش شما بفایده باشد و محبتاتون برای همدیگری، برای بجای همدیگری اونقدر کفایه بسنده و اونقدر فراوان باشد که واقعا هم
بدتر شود این درد، یعنی درد عشق در زندگی، در محبت. اولین چیزی که نمیرسد اون هم وفاداری است. من از ثروت جان، از دادر عزیز و ارجمندم دلم پر است. 100% میدونم که این خانواده پایدار میماند. من 100% میدونم که خانواده خوشبخت میشود. من میدونم که اطمینان دارم، باور دارم که این باغ پر از گل سرفشان است و میدونم میوه های با ثمر دارد. و بازم ایدی ماه جان، کلین نازنین من، آن روز تو را تراش میکرد خدا، نقش زی خودش تلاش میکرد خدا. چون کار به چشمان سیاحت آمد، سیری دل خود فاش میکرد خدا. این زیبا سنم، این واقعا بانوی ارزنده کناری دادری من. صدقه شوم جنگل سیر زرگوشه، ای دادری خوشقد و کستیوم پوشه رنگ و برنگ می پوشه. ایدی ماه آینه شود، ثروت جان ببینه روشه. محبتتان پایدار باشد. من سالی دیگر به مسکو، وقتی من به مسکو بسیار کم میویم، اصلا اینقدر فرمایش های توی زیاد است اما نمیویم. اما قیمتی شما دادری عزیز و ارجمندم، ثروت جان، فوق العاده بالا است پیش من که در این سردی ها، در این فصلی واقعا هم لرزیدن ها آمدیم به مسکو. یعنی که این معنی آن را دارد که ما جمعی حاضرین شما را دوست می‌دارند. ناهی جان و همه دوستانی که اینجا هنرمندانی که آمدن، همشون با یک آواز گفتن ثروت جان یک بچه فوق‌العاده خوب است. خوش به حال ایدی ماه که شما را دارد، خوش به حال شما که چونین یک بانوی واقعا فرهیخته از خود اسپره باستانی یک چی میگن عاطفه را کنار گرفته اید. این عاطفه در روز و روزگار شما ثروت جان اولا برکت بیارد. میدونید قدمی مبارکی کلین میگوین گپی اندک نیست. من الک احساس میکنم که قدم ایدی ماه جان نیک است. اگر نیک نمی بود همه ما اینجا نبودیم. از این رو من از نام جمع میمان ها شما را شاد باش میگویم باری هزارم، حالا باری 2000 هم میشود و آرزو میکنم که همه نفرانی که به این توی آمدن از این توی پشیمان نمیروند. ما پشیمان شوی نمیمانیم و ما این حیات ایجادی که همگی با پای دل آمدن به این محفل خوش آمدن. من از نام داماد حق دارم، اپای دامادم، همه شما را خوش آمدید میگویم و قدماتون بالای دیده. این محفل از اون که اگر نور ببارد فقط از دست شما نور میبارد، در برابر اون که جمع میمان ها، جمع خش اقربای بدیل آمدن در این محفل. و از ناهی جان یاد آوردیم. ناهی جان یک هنرمندی برجسته تاجیک است. اسباب ویولون در دستش ناله میکند، گریه میکند از سوز و فراق، از سوز فراق وطن، از سوز فراق عشق، از سوز فراق واقعا همه آنچه که ما پذیرایی داریم و اشتیاق داریم در زندگی. و چه خوش است این لحظه ها اگر ناهی جان بیاید کناری ما، این محفل را شاداب از نوازشی فوق‌العاده زیبای خودش بکند. ناهی جان نسیم صبح سعادت بدان فشان که تو دانی، گذر به کوی هنر کن در آن زمان که تو دانی. من این حروف بگفتم چنان که غیر ندانست تو هم زیروی کرامات، چنان نواز که تو دانی. ناهید زینالپور افتخارش یک قرص زیبای تاجیکانه. مرحبا.
ноҳид зайналпур бо навозишҳои ҳавои осмонӣ худаш моро ба сайри кайҳон бурд. агар ифтихораш як харзи зебо назанем ноҳид хафа мешавад. манам ташаккур аз ноҳиҷон. ноҳиҷон воқеан ҳам аз ин ки шумо ба ин хонадон омадед, ба ин тӯй омадед, ба ин арӯсӣ омадед, ин гувоҳи он аст ки ин хонадон фарҳанга мешиносад, фарҳанги асила фарқ мегузорад ва шумо аз зумраи касоне ҳастед ки ҳирфаед. яъне ки ман ифтихор мекунам аз вуҷуди шумо. ташаккур аз шумо ки ҳастед. зиндагӣ сарваҷон пастиву баландиҳои худаша дорад. намешавад дар зиндагӣ ҳеҷ вақт аслан ҳеҷ маънӣ надорад агар гоҳе болои ин шакар андаки ками кам намак напошад. мехоҳем намехоҳем ин аст. аммо ман орзу мекунам дар ҳамаи лаҳзаҳои зиндагӣ камтарин ҳарфое ки ҷониби ҳамдигарӣ мегӯед ин ҳарфо бошад. гаҳе ту қаҳрии ману гаҳе ту бо ман оштӣ. гаҳе ту қаҳрии ману гаҳе ту бо ман оштӣ. гаҳе маро ту зинда кардиву гаҳе ту куштӣ. гаҳе ба буса бар лабам ҳазор буса киштӣ. гаҳе маро ту аз биҳишти ишқи худ биҳиштӣ. маро на бо ту гилаву маро на бо ту ҳеҷ қаҳр ки ман муҳаббати туро чашидам ба оби чашм. қасам ба ҳар ду дидам ки ғайри ту надидам надидам. баъд аз 60 солагӣ пир мешавед, ба пои ҳамдигарӣ мӯҳои саратон сафед мешавад ва боз он вақта мехоҳам камтарин ҳарфотон ҷониби ҳамдигар ин ҳарфо бошад. мӯи сари сиёҳи ман сафед шуд барои ту. адо шудам ба ҳар шабе чу моҳ дар ҳавои ту. чакида қатра қатра ашкҳои ман ба пои ту. бубин баҳо чӣ додам ба ишқи бебаҳои ту. маро на бо ту гилаву маро на бо ту ҳеҷ хашм ки ман муҳаббати туро чашидам ба оби чашм. қасам ба ҳар ду дидам ки ғайри ту надидам надидам надидам. ғайри ҳамдигариро набинед. ба пои ҳам пир шаванд домоду арӯси нозанин. як қарз ифтихори домоду арӯси нозанин бобоҷони амонулло, ҳунарманди фавқулода ҳирфахон. ҳунарманде ки ман ҳамроҳаш дар Белгия будам, дар Амстердам мо барномаи консертӣ доштем ва ҳамаи эрониҳову афғонистониҳое ки аслан фикр мекунанд тоҷикҳо қадар санъати воло надоранд, мо ту маҳбуд кардем. ба ифтихори бобоҷони амонулло ҳам як қарз мезанем. додари азизу арҷманди ман ки моро сайри таронаҳои мондагор мебарад. хуш омаданд. ташаккури зиёд опаҷон. хуш омадед аз тоҷикистон. азизои дил, ҳамдиёрои азиз, ҳамватанои гироми қадр, ба ҳаматон салом. ҳамеша чунин шод бошед. дар хонадони ҳар яки мо доимо тӯй бошад, хурсандиҳо фаровон бошад ки ягон мардуми тоҷик аслан аҳли дунё ғаму дарда набинад. хуш омадетон, қадамотон нури дида, тӯй муборак бошад. инҷа ҳунармандои зиёд, санъаткорои беҳтарину беҳтаринҳо, ана апаи ноҳиҷони азиз, акои ана муборакшо бо аҳли гурӯҳашон ки мо дар якҷоягӣ чанд тӯйҳоя дар шаҳрҳои Россия гузарондем ва апаи шоираҷон, меҳмони аз ҳама олиқадри мо ки аз Тоҷикистон хеста омаданд. хуш омадед. аз дидоратон бисёр шод ҳастем. ва сарваҷони азиз, додараки ширин, як сол ба фикрам пеш ман ба занг задагӣ буд ки акоҷон 7 октябр бинед ки як сол пеш ҳаминҷа банд карда мондааст. мана худованд нияташ ки нек буд расонд. мо бо расида омадем. тӯй муборак бошад додари азиз. иншоаллоҳ дар давоми 3 сол як инсони пурсарват бо сарваттарин шуда ҳама тоҷикова хизматаша мекунед. зинда бошед. тӯй муборак бошад. хушбахт шаведтон. ҳамаи мо бо санъаткоро якҷоя шуда тӯи фарзандотон ба хизмат кунед. аввалин суруде ки ман мехонам суруди дӯстдоштатарини Сарваҷон, додаре ки ширини мо. марамат.
بسر سودای غم دارد مسافر به دل سوز و علم دارد مسافر بسر سودای غم دارد مسافر به دل سوز و علم دارد مسافر به دل سوز و علم دارد مسافر رهی دور عذاب و درد هجران قدم اندر قدم دارد مسافر بسر سودای غم دارد مسافر به دل سوز و علم دارد مسافر به دل سوز و علم دارد مسافر شکر یابی شکر خانه نیابی ثمر یابی ثمر خانه نیابی چونان گم میشوی در ملک غربت اثر یابی اثر خانه نیابی بسر سودای غم دارد مسافر به دل سوز و علم دارد مسافر رهی دور و عذاب و درد هجران قدم اندر قدم دارد مسافر قدم اندر قدم دارد مسافر به دل سوز و علم دارد مسافر سلامت باشتان رحمت بیشتر داشتم ای دل دل در دامنی ایا مادر همیشه شاد باشی
زی قیدی درد و غم آزاد باشی زی مهرت خانه این قلبی من آباد همیشه زنده و آباد باشی آشه جانم جان آشه جان سلام و صد سلام ای نوری دیدن ایا ای مادری راحت ندیدن سلام و صد سلام ای نوری دیدن ایا ای مادری راحت ندیدن ایا جان آشه جان ناامیده راحت ندیده و من راضی شود شیری سفید که عمری خیز رو دینی ای خمیده نگهبانی تو باشد خالقی پاک زی بحری ما تو زحمت ها کشیده آه نوری دیده راحت ندیده ایا جان مادری راحت ندیده حدیثی وصفی تو پایان ندارد چی سازم شد ندامی من بریده و من راضی شود شیری سفیده که عمری خیز رو بینی ای خمیده سلام و صد سلام
جانی نارمیدم راحت ندیدم نارمیدم ایا جان چه جانی ягон модар ғам навинад. Очаҷонои мо ҳамеша вақтхуш бошедон. сурудаи шӯқро сар кунем ака. мардуме ки ҳамеша меҳнат мекунанд ва дар ҳама ҷо сарбаланд ҳастанд ҳамеша чунин сарбаланд бошед манам воруфӣ ака набошед اگرچه در عزایی خورد هنگامی شهیدی تو دیلی در مرزی تو گرانده دارم صدای در گلو در مانده دارم واروخی وا می شود دیدی من در کوچه های واروخ Shall
جان تاجیکستانم تاجیکستانم تاجیکستانم
باباجان امانالله دل همه یافت شخصا دل ما را چون که در زیر ترانه های باباجان امانالله هرچند که ما روی صحنه نآمدیم اما در جای نشست ما رقصیدیم. باباجان من آرزو میکنم که صدای شما مثل که مکتب شما یعنی که فراگیری مکتب استاد عزیز و ارجمند ما افضل شاه شادیف هستند. باباجان امانالله آوازشان جهان را بگیرد دنیا را بگیرد. تشکر. برای باباجان امانالله یک حرف زیبایی واقعا هم ایسفرگی واروخی تشکر از شما زنده باشید. تشکر از شما. من از همه شما خواهش میکنم به افتخار والدین محترم پدر و مادران خوشبخته که این روز رو بیشتر از ما و شما انتظاری کشیدن باز هم یک قرص زیبا بزنید چون که از آفتاب پرسیدن تو بزرگی یا انسان. آفتاب با وجود همه بلندی هاش گفت که آفتاب بزرگ است انسان بزرگ است. بعدا گفتن آفتاب با تو از همه بلنده سازنده انسان به تو احتیاج دارد نه اینکه تو به انسان. چرا انسان از تو بزرگ بوده است؟ در جواب آفتاب میگوید چون که انسان زاینده است فرزند دارد. از این رو زنده باشد مادران تاجیک که زایندن و امثال ثروت جان یک جوانی برکمال به دنیا آوردن و امثال ایدیماه جان یک بانوی فرهیخته و نازنین را برای دادر ما اهدا کردند. من آرزو میکنم پدر و مادران خوشبخت شما و عموما والدین خوشبخت شما در این زندگی از بخت شما ببالند هیچگاه ناراحت نباشند هیچگاه یگان لحظه نشود امی جنگ و جنجالات آن ثروت جان ایدایی که بسیار کمی در کم باشد میشود نمیشود بین خودتان نگه دارید. والدین ناراحت نکنید والدین اذیت نکنید چون که اونها امروز اصلا امید دارن که از بخت شما همیشه بالیده باشند و ما هم دعا میکنیم که همین گونه باشد. خصوصا مادران شما حضرت لایق میگوید آسمان و تمام جرم فلک بر سر آن کس فرو ریزد که بتابد ز روی مادر روی آبرو را چو آب جوی ریزد. شما امروز آبروی مادران خودتان تا به فلک ها بردید چون که دین روزکا گهواره جنبان بودند و اصلا فکر نمی کردند وقت اینقدر تیز درگذر است و یک لحظه فرا می رسد که این روز قامت دامادی شما و قامت عروسی دخترشان می بینند این والدین خوشبخت. از این رو آرزو میکنم به کل مرادشان رسیده باشند. ایا مادر به قربانی تو میرم چو مهر مهر و پیمانی تو میرم جهان پرمکر دستان است بگذار که من در روی دستانی تو میرم. با اجازت من بهتر حتما دعوت میورم از مادران خوشبخت چون که من میخواهم بدانم که این نفران خوشبخت از قعر دیلشون چی برمی آید چی ندا برمی آید و اصلا میخواهم ببینم که این نفران خوشبخت که ها هستند که این گونه فرزندان فرهیخته را تربیت کردند و این باعث خیلی افتخار ما است که امروز یک نفر از نزدیکترین خرینترین پیوندان این خاندان آقای عزیز و ارجمند داماد آقای یاسین جان از خود یکاترینبورگ با آنکه با جرم کار با آنکه خیلی درگیر بودن با کار خودشان نتوانستن به این توی تشریف بیارن اما محبت های خودشان توسط سخن ابراز داشتن و من خواهش میکنم از شما خانم عزیز و ارجمند این تبریکات که توسط پیام صوتی به ما رسیده است این پیام برای شما باید که برسانیم. از فرصت مناسب استفاده برده می خواهم داماد و عروس نازنین را با مناسبت این روز تاریخی حیاتشان تبریک نمایم. از خدای متعال می خواهم تا محبت این دو نوجوان جاودان باشد. بگذار همیشه در بر یکدیگر خوشبخت غمخوار و مددگاری هم باشند.
همه پستی و بلندی زندگی را دستی به دست پسی سر نموده تا ابد هم نفسی یکدیگر بمانند. برایت می نمی خواهم که می نوشیده می گردد، برایت گل نمی خواهم که گل پژمرده می گردد، برایت بخت می خواهم که خوشبختی جهان باشی، برایت تخت می خواهم که شاهی عاشقان باشی. داماد و عروس به هم دیگر پیر شوید، در عالم عشق خود جهانگیر شوید. از چرخ تمنای عزیزان این است، 100 ساله شوید و بعد از آن پیر شوید. چه زیبای و دلارایید هر دو، وطن جان و به دل جایید هر دو. به پیش تخت همچون ماهی تابان، چراغ قلب برمایید هر دو. یک قرض افتخار این تمنیات نکو جاویدان مبارک باشد، پیوستن همدلان مبارک باشد. این لحظه دو خاندان به هم پیوسته، پیوند دو خاندان مبارک باشد. دو اختری بخت در زمین گشته قرین، دو اختری هم قرین مبارک باشد. جسم به جان رسید و جان به جسم، بینید که جسم و جان مبارک باشد. ای عزیزان بر شما توی مبارک باشد، بنده بخت در این کو مبارک باشد. به همه تویکیان به همه خیش و تبار، وحدت دو گل خوشبوی مبارک باشد. قدی داماد شمشاد بر پهلوی عروس، با وی این سرو سمن روی مبارک باشد. سخنی گفته ای ما توفی تویانه ای ماست، سخنی توتی خوشگوی مبارک باشد. توی مبارک باشد. مبارک مبارک عروسیشان، مبارک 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 شهانیشان مبارک. من تمنا میکنم که چون میگویند تقوا مرهم گور است و دعایش به گوش خداوند تیزتر میرسد، من باور دارم که این دعا رو شنید و من باور دارم که جمع حاضرین دست دعا برداشتن، اگر چند که با دست نه با قلب. و برای این تبریکاتی تقای یاسین جان به افتخار این تهنیتی واقعا بی‌نظیر، رقصنده ها آماده هستند یک رقص زیبا رو برای ما و شما اهدا بکنن. خواهش میکنم بیایند و محفل ما را شاداب از رقصیدن های زیبای تاجیکانه شان بکنند. مرحبا. دیدمت یار کی آمده بودی لبلبی با رو یکی پنیری خون. دیدمت یار کی آمده بودی لبلبی با رو یکی پنیری خون. گفتمت با ثبته، گفتمت با ثبته، چادر از سرشانه کدی مرا دیوانه کدی. خندولکیم مقبولکیم برکیم سرشار است بچه ای کابولی. باز ریزگه کس میدگه کس خندولکه سرشار است دختر کلاب است. دیدمت یار کی آمده بودی سر زینه دست پایت پرخینه. دیدمت یار کی آمده بودی سر زینه دست پایت پرخینه. گفتمت با ثبته، گفتمت با ثبته، چادر از سرشانه کدی مرا دیوانه کدی. خندولکیم مقبولکیم برکیم سرشار است بچه ای کابولی. خندولکیم مقبولکیم برکیم سرشار است بچه ای کابولی است.
дастаи рақсандаҳо аз дастаи рақсии санам ки дар шаҳри Москав воқеан ҳам моро хеле ифтихор мебахшанд ҳамеша. дӯстони арҷманд, биёед ҳамагӣ дасти дуо мебардорем ки домоду арӯс, хусусан арӯси нозанини мо дар зиндагӣ як хонуми қаноатпеша бошад. аз камтарин он чизе ки домод Сарваҷон ба хона меорад шукрона бигӯяд, қаноатмандӣ бикунад. чаро ин гапа гуфтам? чунки ба ин маънӣ Сарваҷон, аслан дар зиндагӣ мо занҳоро қаноатманд кардан бисёр мушкил аст. барои ҳамин гуфтам ки хулқи хушу қаноат таманно мекунам барои арӯс. ба ҳамин маънӣ як маркази савдо месозанд иборат аз 4 ошона ва дар даромадгоҳи маркази савдо менависанд ки занҳои муҳтарам, дар ин марказ мо мардҳоро ба таби дили шумо мефурӯшем. ва як зан меравад дохил мебинад, дар ошонаи якум навишта шудааст ки занҳои муҳтарам, дар ин хоҳиш мекунам бинишинед, чунки як қисса аст. чунки мегӯяд дар ин медарояд зан шугир будааст, меравад ошонаи якум мебинад, дар ошонаи якум навишта шудааст ки занҳои муҳтарам, дар ин ошона мардҳои зебо ва пулдор фурӯхта мешаванд. аммо зан қаноатманд намешавад. мегӯяд як бор ошонаи дуюмам бинам. вақте меравад ошонаи дуюм мебинад, дар ошонаи дуюм навишта шудааст ки занҳои муҳтарам, дар ин ошона мардҳои зебову пулдоре ки ҳар рӯз занака бозор мебаранд фурӯхта мешавад. орзуи ҳамаи зан аст ҳамин гуна доштани ҳамин гуна мард, аммо зан қаноатманд намешавад. мегӯяд як бор ошонаи сеюмам бинад. вақте меравад ошонаи сеюм мебинад, дар ошонаи сеюм навишта шудааст ки занҳои муҳтарам, дар ин ошона мардҳои зебову пулдоре ки ҳар рӯз занака бозор мебаранд ва хуштоманашонро рӯи даст мебардоранд фурӯхта мешавад. аз ин болотар мард буда наметавонад. охир занҳои муҳтарам, хоҳиш мекунам барои чунин мардҳои оригинал як қарсак бизанед. аммо зан қаноатманд намешавад. мегӯяд як бор ошонаи чорумам бинам. вақте меравад ошонаи чорум мебинад, дар ошонаи чорум навишта шудааст ки занҳои муҳтарам, мо шуморо санҷидем, дар ин марказ ягон хел мард фурӯхта намешавад ва ин исботи он аст ки шуморо ба ягон чиз қаноатманд карда намешудааст. аз ин рӯ биёед ҳамагӣ орзу мекунем ки иди моҳҷон дар зиндагӣ як зани қаноатманд, қаноатпеша бошад. аз камтарин қути лоямуте ки Сарваҷон ба хона меорад, алҳамдулиллоҳ шукрона бигӯяд, чунки шукргӯӣ неъматат афзун шавад, варнагӯӣ аз дарат берун шавад гуфтанд. ва муборакшо омодааст. медонам таронаҳои ноб, таронаҳои рақсиданӣ ва боз ҳаморо мебарад сайри хулаҳои баландтарини дунё, бадахшони кӯҳӣ ва дар зери таронаҳои муборакшо шахсан ман мерақсам, дигаро намедонам. аммо ман аз ҳамагӣ даъват меорам, фурсат андак аст. аммо ба самъи меҳмонҳое ки аз тоҷикистон омаданд мехоҳам бирасонам ки дар шаҳри Москав, намедонам хушбахтона, барои мо аҳли санъат хушбахтона не, чунки ҳам 3 соат барои мо кифоя аст. 5 бор мебароем, суҳбат мекунем, мерем хонамон. аммо шумо нафарони хушбахт ҳастед, чунки имрӯз ин тӯй дар шаҳри Москав чун қонуни танзим вуҷуд надорад, то соати 11 давом мекунад. аз ин рӯ ҳамагӣ мерақсем рашки ситораҳои осмон. муборакшоҳ аз гурӯҳи лал. марҳабо. دف بزنی ام دلان شهر زنی دوستان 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 شهر زنی دف زنی شهر بهر طرف شهر زنی دف زنی شهر بهر طرف زنی توی مبارک باشه. حالا که میتوانم با یک دلی ستانم، حالا که میتوانم با یک دلی ستانم، خود را به بزم یاران با چنگ و نی رسانیم، خود را به بزم یاران با چنگ و نی رسانیم. دف بزنی هم دلان شهر زنی دوستان دف بزنی هم دلان شهر زنی دوستان شهر زنیم دف زنی شهر بهر طرف زنی شهر زنیم دف زنی شهر بهر طرف زنی. توی مبارک باش.
شادی کنیم شادی مستی کنیم مستی شادی کنیم شادی مستی کنیم مستی دم بزنی هم دلم شهر زنی دوست دم بزنی هم دلم شهر زنی دوست دم شهر زنیم دم زنی شهر هر طرف زنی شهر زنیم دم زنی شهر هر طرف زنی شادمانی جان صدقه جوانی ای شادمانی جان صدقه جوانی بوسیدنی لبا لب رقصیدنی شبا شب بوسیدنی لبا لب رقصیدنی شبا دم بزنی هم دلم شهر زنی دوست دم بزنی هم دلم شهر زنی دوست دم شهر زنیم دم زنی شهر هر طرف زنی شهر زنیم دم زنی شهر هر طرف زنی شهر زنیم دم زنی شهر هر طرف زنی ای ناز که نی ناز که ای نازنی ناز که ناز که نی ناز که ای نازنی ناز که چرخ بزن راز که ای نازنی ناز که چرخ بزن راز که ای نازنی ناز که ناز که نی ناز که ای نازنی ناز که ناز که نی ناز که ای نازنی ناز که چرخ بزن راز که ای نازنی ناز که چرخ بزن راز که ای نازنی ناز خشقت و ابرو کمان ای بوت باریک میان یار زرفشان ای لال و لبانت شکر یارکی دلجوی من دخترکی ساری دل بر شیرین من بیا به مالوی من یارکی قطلانی بیا بشین در برم ای گل ماروی من لال بدخشان ناز که نی ناز ای نازنی ناز ناز که نی ناز ای نازنی ناز چرخ بزن راست ای نازنی ناز چرخ بزن راست ای نازنی ناز بامیر غاسه دختر زریزه کبه کدا آسمان که درزه قبول شد ناز که نی ناز ای نازنی ناز ناز که نی ناز ای نازنی ناز چرخ بزن راست ای نازنی ناز چرخ بزن راست ای نازنی ناز که Specjalne bile nas goście, a Joram bio, поехали! الميل قدرة سازورم بيو آيارم بيو دلدارم بيو الميل قدرة سازورم بيو اسمد شنومه آرامی جانومه با پیش من بیا بیا اسمد شنومه آرامی جانومه با پیش من بیا بیا آیارم بیا دلدارم بیا الميل قدرة سازورم بيو آيارم بيو دلدارم بيو الميل قدرة سازورم بيو دل بر جانم مای دامانم با پیش من بیا
بیا دل بر جانمه پای دامانمه با پیش من بیا بیا ایارم بیا دل دارم بیا دل میل تو دارم سزاوارم بیا ایارم بیا دل دارم بیا دل میل تو دارم دل روای دلبر تو کم نمای دلبر دل روای دلبر تو کم نمای دلبر من انتظارم تو کی از در برای دلبر من انتظارم تو کی از در برای دلبر دل روای دلبر تو کم نمای دلبر دل روای دلبر تو کم نمای دلبر من انتظارم تو کی از در برای دلبر من انتظارم تو کی از در برای دلبر دلی کبوتر سوزد در سایه چون گلی تر سوزد در خانه اگر به یادی او ناله کند از ناله من برگی سلام برسوزد در خانه اگر به یادی او ناله کند از ناله من برگی سلام برسوزد ای دل ربای دلبر تو کم نمای دلبر ای دل ربای دلبر تو کم نمای دلبر من انتظارم تو کی از در برای دلبر من انتظارم تو کی از در برای دلبر رامتن سوی شیخ قبوله specjalne pieśń dla Szczeka i Kuje. Ciche, сердце бьется от любви. И расслабься, и в глаза мне посмотри. Ты улыбайся, все печали позади. Некрасиво такой не найти. Танцуем, сегодня мы с тобой танцуем. А я опять тебя целую и забываю обо всем. Танцуем, себе я сам себя ревную. Да просто мы с тобой танцуем, не вспоминая ни о чем. Ай-я, жена! Браво, танцующая! Завтра ты забудешь обо мне. А сегодня мы с тобою как во сне. Ты улыбайся, все печали позади. Некрасиво такой не лети. Танцуем, сегодня мы с тобой танцуем. А я опять тебя целую и забываю обо всем. Танцуем, себе я сам себя ревную. Да просто мы с тобой танцуем, не вспоминая ни о чем. موی سری زلف نگاری با من آریم یک بار از آدونه مشکل با من آریم موی سری زلف نگاری با من آریم یک بار از آدونه مشکل با من آریم با من داریم آها با من داریم با من داریم با من داریم آبایدو مجانا بسی من دیگر است آبادکی در
و مناریم مدخورم و جانم بسیم دیگران است آبادکی در نان نخستیم و مناریم و من ناریم و من ناریم و من ناریم و من ناریم توی مبارک آبادکی در دار نخست و من آرم و من نارم و من نارم و من نارم و من نارم یار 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 جانای جمله مستان مستان دلای دل برستان ناگه قبک شکستن چون مرغا بریدن ناگه قبک شکستن چون مرغا بریدن یا یا یاده یا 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 یاده یا یا یاده یا یاده یک سرود بدخشانی برای رستوما قربانت شوم شانت بر بوی زرفشانت شوم کبک خوش رفتار قربانت شوم شانت بر موی زرفشانت شوم کبک خوش رفتار قربانت شوم شانت بر موی زرفشانت شوم کبک خوش رفتار قربانت شوم شانت بر موی زرفشانت شوم گل برابر دیدیم چون دهنت پسته در دیدیم ساک من خود را قلندر کردیم ای گل بیمار قربانت شوم کبک خوش رفتار قربانت شوم شانم بر بوی زرفشانت شوم کبک خوش رفتار قربانت شوم شانم بر بوی زرفشانت شوم بدخشان بخارات بنشین نیست مانندی تو در روی زمین یک دمه باری و پا پیشم نشین ای سبک رفتار قربانت شوم کبک خوش رفتار قربانت شوم شانت بر روی زرفشانت شوم کبک خوش رفتار قربانت شوم شانت بر روی آرا دیل دیل ای دیل دیل ای دیل من دیل ای دیل دیل ای دیل من دیلم جان دیل دیل ای دیل من دیل دیل ای دیل دیل ای دیل من دیلم جان دیل دیل ای دیل من دیل دیل ای دیل دیل ای دیل من مجان بن سکر پولیس ام فتنا قناویس مجانم شد شبامش آرا دیل دیل ای دیل من دیل دیل ای دیل دیل ای دیل من آرا دیل دیل ای دیل دیل ای دیل من آرا دیل دیل ای دیل دیل ای دیل من آرا دیل دیل سلامت باشین خلاص спасибо thank you merci رحمت thank you so much واقعا هم ما رو به سیر دیر برد مبارک شاه هنرمندی معروف دلها یک خرس افتخارشان
بروز سینه سر کن ای دل دل، با کوی ما گذر کن ای دل دل. بجای آب آتش بارد از چشم، از اون آتش حذر کن ای دل دل. دم سوزش نداری ای دل دل، کم سازیش نداری ای دل دل. با بازار محبت نزد جانان، جو ارزش نداری ای دل دل. طبعا با ترانه زیبای مبارک شاه بود که اندر ستایش دل میگفت. اون نقطه به غایت مهم که من آرزو میکنم همیشه سر در اونجا فقط یک نکته را داشته باشد، اون هم عشق. عشق عشق. خورشید سپهری به زوالی عشق است، مرغ چمنی خجستفالی عشق است. عشقانه بود که هرچو بلبل بنالی، هرگه که بمیری و ننالی عشق است. عشق آمد و خیمه زد به صحرای دلم، زنجیری وفا فکنده بر پای دلم. عشق اگر به فریاد دل ما نرسد، صد وای دلم وای دلم وای دلم. یک مهمان ارجمند را باید برای سخن گفتن دعوت بکنیم از سوار این مردم شریفی این سرزمینی که الان قرار داریم، اون هم مسکو. و من خواهش میکنم از اکای عزیز و ارجمند خودم که من به حیث ترجمان اکا جان دعوت کردم کنار خودم. اکا اروسی را نمیدون، من گفتم که من را ویروچت کنیم. مهمان دعوت میکنیم. السلام علیکم دوستان مهربان. نوری دیده توجی سر خواهر مهربان وقتی سخن میکنه دیگر ما سخن کردن نمیتونیم و кам трек руси гап мезерем. Уважаемая Зина, если возможно, есть, подойдите к нам. И все эти присутствующие, эти гости, друзья, хотят услышать из вас уст напутствие для молодоженов. Как бы ни было мы, здесь пришли к вам в гости. И как хозяин этой земли, хочу, чтобы нам на брачных сказали 2-3 слов своих прекрасных. Здравствуйте, меня зовут Нина. В первую очередь хочу сказать большое спасибо, что присутствую на таком празднике, что разделяю такой праздник с молодоженами. Я со стороны жениха, Сарват Едимов, поздравляю вас. Желаю вам семейного счастья, благополучия, чтобы на ваших лицах всегда сияли улыбки, чтобы каждый день вас радовал и в вашем доме раздавался смех. Поздравляю вас и желаю вам крепкого-крепкого счастья. Спасибо. Спасибо огромное, Нина. Когда играет сердце, когда играет кровь, кому какое дело? Да здравствует любовь! بازم رقصی زیبای تاجیکانه اهدا برای داماد عروسی نازنین و بعدا اهدا برای همه نفرانی که چشماشون برای تماشا باز است. و وقتی رقصی موزونش و چشمانی پرافسونش، کبوتر در هوا، آهو به صحرا گشته مفتونش. رقصنده ها از دسته رقصی آوازدار در شهر مسکو سلام مرحبا. دختران
خدایا خاک ختلان را نگه دار، زرفشان و بدخشان را نگه دار، حصار و ونج را نوروز بخشا خدایا. تاجیکستان را نگه دار، تاجیکان را از قدیم گویند خلق تاجدار. تاجیکم نامی بلندی تاجداران، بس بود افتخاری انامین رقصنده های نازنین که ما را وحدت بخشیدن یک طرز نازنین. بزرگ جمال ترسنبویوا، خواهش میکنم قرض بزنید افتخارشان این بالای نازنین و دوست داشتنی آمدن که محفل ما را گرم و شاداب از ترانه های ناب بکنن. قرضکاتون معنی نداشت، یک قرضک زیبایی آسمان کف بزنید برای خانم زیبا. تشکر از که آمدید. مرحبا. رحمت کلان، خوش آمدید شماییم. السلام علیکم مهمانان عزیز. از نامی خودم، از نامی گروه Хизри-Топат تبریک میکنم. До Джаломба. Шпарти мехуам. Желаю счастья, любви на следующий год, как говорится. Бешук ты по мамашиним. خوش آمدید تا نور دیده تاج سر. Добро пожаловать, дорогие гости. С трудом برای شما. مرحمت. مرحمت براست.
Очень рада вас видеть. Озадахон, Хамастанат Карух Шамадитон. Мархамад. یک جهان سپاس از این خانمی واقعا هم نازنین که ترانه ها را در سطح عالی سرودند. یک خرس افتخارشان میزنیم. انا که خرسک زدیم. چند روز پیش من در صفحه فیسبوک یک مواد گذاشتم. تمام مردم تاجیکستان با من می جنگد هنوز در کامنتاری ها. من چی نوشتم؟ خیلی ایراد گرفتم با اینکه خانم یلدوز عثمانووا به زبان تاجیکی تحقیر میکند. من از این خواهر، از همه هنرمندان دیگر که در این محفل هستند، وقتی که ترانه ها را بازخوانی میکنند، واقعا هم گام ها رقصیدنی اند، موزیک ها در سطح عالی، ولی خواهش میکنم همین شعرها را، یعنی شعر متن انا همین ترانه ها را با من مراجعت کنند. من وعده میکنم که به پول براشون مینویسم، اما خواهش میکنم که زبانی ناب تاجیکی را تحقیر نگذارن. اما به هر صورت برای این خانم نازنین یک خرس زیبای تاجیکانه میزنیم که خیلی زحمت کردند و خیلی محبت کردند، خیلی لطف کردند که از سر لطف آمدن سر این میدان و ما خیلی زیبا هم رقصیدیم همگی. تشکر به نهایت. یک ترانه آرام در اجرای این خانم نازنین که تا اینکه همه خوردنی ها، نوشیدنی ها، همه آن چیزی که روی دسترخوان برای شما گذاشتن، نوش جانتان برای آن که ریلکس باشید، راحت بکنید، این ترانه تقدیم شما. رحمتی کلان برای شما جدیم خیلی شیری خوشرومی گفتید. ما حاضر سرود میخواندگی مادر، سرودی مادر شعری امینزاده برای همین که من خوجند به خواندگی همین سرود خواندگی سرودی خودمو برای مادران یک تقصک زنیم. رحمتی کلان زنده باشتان برای مادر همه там اشتخایستو приятного аппетита вам. Это песня для наших мам. سرم
هستی نبین درد و غمی در روی عالم مرا جان و همی جانان هستی برای جانی خود را می سپارم سلامت باشتون برای مادران تقرسک خوش آمدیتان نوری تاجی سر مرحمت من امکانیت دارم که مادران اینجا دعوت بکنم چون این یک امکانیت هست مادران خوشبخت اینجا هستن یک لحظه بیان کناری ما قرصک آسمانی افتخار این گنجینه های بی‌بها این نفرانی که خودشان اصلا خیلی جوان هستند ولی امروز کلیندار داماددار خوشبختشان اینجا بیاید کناری من این مادرای خوشبخت ببینید من با افتخار این مادران خوشبخت میخواهم از ایجاد خودم یک شعر بخوانم باز باران دانه دانه قطره قطره سیل سیل چکچک باران نوای دیگر است بعد باران گردها پاکیزند زخم‌های قلب‌هامان تازند بعد این باران هوای دیگر است باز باران باز رعد و برق ترساند مرا یاد دارد از هراس کودکی از صدای رعد و برق آغوش مادر بود نشیمنگاهی من بعد باران آن نهانگه را همه گفتم سپاس کودکی آن سپاس کودکی بود آشامیدن بوی مادر بوی لذتدار مادر بعد باران روی گلها یاد دارد روی مادر گلنما رخسار مادر سیل باران گریه های زار مادر بعد باران یاد مادر بود فقط بعد باران یاد مادر شد فقط زنده باشند این مادران که واقعا هم در حقیقت با یک دست گهواره با دست دیگر دنیا را جنبانیدند اصلا انتظار نداشتند اینقدر وقت تیز میگذرد و امروز
این دو نفر عروسی برکمال و شهی دیر انتظار میبینند. مادر عروس کی است؟ شما. این کس میگه من. واقعا هم دیگر از این دیگر لحظه خوشبختتر وجود ندارد وقتی که مادر داماد میگوید که من میگویم مادر عروس کی است، میگوید من. یک خرس افتخار مادری واقعا هم خوشبختی ثروت جان. ای اوچیشه توی مبارک باشه، کلینک خوشروی مبارک باشه. گر خانه همسایه روی از پس تو، خواهم که نویره ها قطارک باشد. اما از زبان مادر ایدی ماه جان که امروز پاره قلب خودشونه هستن، من 2 ماه پیش دخترم رخصت کردم. من میدونم احساس این مادر میدونم چی است. از زبان این مادر میخوام برای دخترشان بگویم دخترم، مهرم، امیدم، باورم، کاسه آب ز حفظ کفسرم، آبروی خانه و بام و درم، میروی امروز خوشحال از درم. جان من آباد باد و خواند، تکیه بر داماد باد و شاند. دختری نوراه من راحت سفید، کفتری نوبال من راحت سفید. در چشمان مادر اشک حلقه میزند، اما از قعر دل ایدی ماه میدونه چی ندا برمی آید. میگوید ای اوچه جان، خانه تا بانی کردم، خاکستری کوچه تا کلالی کردم، چندین سری سال خانه تا بانی کردم. امروز که میرم خوب کردم، عجب کردم، خانه تا خالی کردم. یک خرس به افتخار رفتنهای کلین و خانه داماد که بهترین رفتنها رو میموند در زندگی. من آرزو میکنم میانی هر دوی شما کلمه اصلا خدا وجود نداشته باشد، مثل یک عائله، یک خاندان، مثل که من با خدا هم هستم. من دیگر پروای دختر من ندارم، من پروای داماد من ندارم. اونها در شهر یکاترینبورگ زندگی میکنن، اما ما با مادر داماد دوگانه هر روز هم دیگر هم میبینیم میشنیم. من دخترم غیبت میکنم، خدایم بچه‌شه. یعنی این است اتحاد. من آرزو میکنم این اتحاد، این تفاهم، حسن تفاهم، این هم دیگر فهمی، این به هم آمدن ها برای شما تهنیت باشد. درد و داغ فرزندا را نبینید. اصلا به شما مادر عزیز که چون یک فرزند تربیت کردید، من خواهش میکنم یک تحفه بی‌نظیر دارم برای مادری داماد. چند وقت پیشتر وقتی که من برای دادر عزیز و ارجمندم ثروت جان وقتی تصمیم گرفتیم به مسکو بیاییم در توی این دادری خوبی من خدمتگزار باشیم، گفتم از دوشنبه برای چی هدیه بیارم. ثروت جان گفتن که برای من فقط کتاب شعرهاتونه تحفه بیارید. من گفتم چند دانه بیارم؟ 100 تا، 200 تا، 300 تا، 400 تا. هرچند در خانه همگی 20 دانه کتاب داشتم. ثروت جان گفتم برای من همگی 2 تا هدیه بیارید از کتابای خودتان، یکی برای من و دیگرش برای مادرم. من زیاد گریستم از این حرفا، چون که همیشه اون نفرانی که سری زانو سری تعظیم فرود میارند نزد مادران، من به آنها بیشتر و بیشتر از دیگران اعتماد دارم، احترام دارم. و امروز این 2 دانه کتابی شعر من که از خود دوشنبه هدیه آمده است. و شما نمیدونم در داخلش یگان چی پیدا میکنید نمیکنید، اینش مهم نیست. مهمتر از همه اون است که من خواهش ثروت جان به خود یعنی که اجرا کردم. و 1 دانه کتاب برای ثروت جان که همراه خانومش بخواند، 1 دانه کتاب دیگر برای مادر عزیز و ارجمندشان هدیه آوردم. و در همون سایه دست اینجا 1 قلم برای من آهی جان داد. فکر کردم چی بنویسم در 1 جمله. من نوشتم تحسین، سپاس، تشکر برای این بچه کلان کردگیتون. این هدیه ها برای شما مادر عزیز، مبارک باشد. من برای شما حتما کتاب میرسونم. من نمیدونم که تا چی حد شادمان میشوید، اما خواهش این دادر ما اجرا شد. این است مهم. و حضرت لایق باز هم میگوید آسمان و تمام جرم فلک، ستاره ها یعنی همه چیزی که سیاره همه در آسمان میچرخد، آسمان و تمام جرم فلک بر سر آن کسی فرو ریزد
که بیتابد ز روی مادر روی آبرو را چو آب جویره زد. امروز فرزندان شما آبروی شما را تا به آسمان ها بردند. شما میدونید چقدر خوشبختید که دامادتان سروت جان می شود؟ میدونید؟ خوش به حال شما. یک قرصک برای مادر عروس. شما میدونید چقدر بچه خوب داره؟ بچه تونه همه دوست میدارن. اهل جمعیت نفرانی که اینجا آمدن همه دوست میدارن. اثبات میکنن با قرصکاشون. یک دستی دوی شما. سلامم از محبت گیرد آغاز، پیامم از خداوند گیرد آغاز. سلامم را ز مهری دل رسانم، محبت از محبت گیرد آغاز. السلام علیکم حاضرین محترم و مهمانانی از دور و نزدیک آمده. من همه شمایان را خوش آمدید، نوری دیده، تاج بر سر میگویم. و ثانیاً فرزند عزیزم ثروت شاه و عروس نازنینش مهناز خان را به این روز وصلشان، یعنی به این روز عقد نکاحشان، از صمیم دل تبریک و مبارکباد میگویم. همیشه خوشبخت باشید. بگذار چی طلب و نیتی که در قلب خویش میپرورید جامعه عمل پوشد. از خداوند مهربان طلب میکنم که به شما فرزندان صالح و صالحه عطا فرماید. همیشه گلی سری ثبتی دوستانتان باشید. امشب چه شب است؟ جهانی وصل رنگین است. خوشنودی من زهد افزون است. دلبند عزیز من در کنج مراد با دلبر خود به صحبتی شیرین است. هر دو همه وقت زیبخت سرشار باشید، با مهر و وفا و همدیگر یار باشید. هر باری گران نگردد هرگز وقتی که شما به همدیگر یار باشید. ای شاه شاهان عروس خوشبخت مبارک، ای ماه جوان شاه سری تخت مبارک. شبی وصل و شرفمندی مبارک، چنین شادی و خرسندی مبارک. و در آخر به شما چنین تمنا دارم، گل بپاشد عشق دایم در سری راه شما. ره نیابد هیچ گاه غم به درگاه شما. در تلاش گیر و دار و گرم و سرد زندگی، خنده باشد دائما در روی چون ماه شما. من نفهمیدم معرفتی ثروت جان از کجا است. از مادری فرهیخته فرزندی فرهیخته به دنیا می آید. تشکر از شما مادر عزیز و ارجمند. خودتان هنوز خیلی جوانید. و این گلا را بینید، این محبت را بینید، این صمیمیت را بینید، این عشق را ببینید نسبت مادر. یکم گفتنی داشته باشد ثروت جان برای مادرش. به درگاه خداوند مهربان هزاران بار شکرگزارم که مادر جان عزیز و مهربانی من همیشه در بر من هستند و دایم دستگیر من هستند. من بسیار خوشبختم که چنین مادری بسیار مهربان و غمخوار دارم. و گفتنیم از خود گذشتی کم شدی، همخانه صد غم شدی، پیش خطرها گردی من دیواره محکم شدی. دامان پاکت جای نماز، دستان تو خورشیدیان، چشمان تو ای مادرم نور الهی میدهند. پیش تو مادر جان من هزاران بار قرضدارم مادر جان عزیز. چرت پیرو چرت تدبیر گفتن و من آرزو میکنم که میان این دو نفر هرگز فاصله نباشد، مثل خواهران باشند تا اینکه شما آسوده ببینید. ولی این که ثروت جان تا اینجا آمده است بیهوده نیست. من یک پیشنهاد دارم. من میخواهم که محبت های قلب خودش از ثروت جان ایساری عروس نازنین توسط چند مصرع سرود، یعنی که طریق آهنگ ما همراه ثروت جان یک جویه میخوانیم. چی گفتید؟ مادران عزیز و ارجمند، شما این لحظه های پر از عشق را تماشاگر باشید. مبارکتان این لحظه های فرخنده نوشتان باشد به همایی فرزندان شما. و آرزو میکنم که مادر عروس هر وقت که دخترتان از خانه ثروت جان به خانهتان اگر بیاید هیچگاه سر قهر نیاید.
خندان خندان از درون بیاید که باغی دلتان گل بکند و بگوید شکرانه شکرانه شکرانه. تشکر از شما. ما همراه سروت جان سرود میخونیم. اجازه است؟ سروت جان من خواهش میکنم. من اصلا سرود نمیخونم میدونید در هیچ جا، اما اینجا میخونم. سلطان قلب ها. یه دل میگه برم برم، یه دلم میگه نرم نرم، طاقت ندارد دلم به تو چه کنم. پیش عشقی زیبا زیبا خیلی کوچکه دنیا دنیا، با یاد تو هر جا ترکت نکنم. سلطان قلبم تو هستی تو هستی، دروازه های دلم را شکستی، پیمان یاری و قلبم ببستی، با من پیوستی. اکنون اگر از تو دورم به هر جا، بر یاری دیگر نبندم دلم را، سرشارم از آرزو تمنا عیار زیبا. عشق آمد و خیمه زد به صحرای دلم، زنجیری وفا فکنده بر پای دلم. عشق اگر به فریاد دل ما نرسد، صد وای دلم وای دلم وای دلم. مبارک باشد. پیش عشقی زیبا زیبا خیلی کوچکه دنیا دنیا، با یاد تو هر جا ترکت نکنم. بعد از سلام ای دل دارم، اول خیلی دوستت میدارم، دوم دیگه بر راه دارم در دشت و دمن. سلطان قلبم تو هستی تو هستی، دروازه های دلم را شکستی، پیمان یاری و قلبم ببستی، با من پیوستی. اکنون اگر از تو دورم به هر جا، بر یاری دیگر نبندم دلم را، سرشارم از آرزو تمنا عیار زیبا. براو نوید جان. برگ گل کاغذ سازم، نامه شیرین بپردازم، مینویسم از عشقم رازم ای نوگل من. پیش عشقی زیبا زیبا خیلی کوچکه دنیا دنیا، با یاد تو هر جا ترکت نکنم. سلطان
با قلبم ببستی با من پیوستی اکنون اگر از تو دورم هرچا بر یاری دیگر نبادم دلم را سرشانم از آرزو تمنا ایار زیبا تو هستی دروازه های دلم رو شکستی پیمان یاری با قلبم ببستی با من پیوستی یک جوان سپاس افتخار داماد عروس نازنین یک قرصک برای من قرصک بزنیم من دعیات سرم یکی برو سرود خوندستم نمیدونم بیشتریشی اگر واقعا مفهوم عشق نبود این لحظه ها اصلا وجود نداشت به خاطر اون که قلب‌های داماد و عروس من احساس کردم هنگامی که هر دو رقصی دو تن بازی میکردن هر دو عاشق همدیگرن معلوم بود که هر دو همدیگر خیلی زیاد دوست میدارن هر دو عاشق همدیگرن از راه عشق آمدن از همه نفرانی که نوار گرفتن یک خواهش دارم خواهش میکنم التماس خواهش همین نوارا از همین تلفناتون بیرون نبروید یگان جا اینترنت نپرتوی قوری مرا در تاجیکستان میکنه دادم اگر که وعده کنید من برای شما بازم چند ترانه میخونم وعده میکنید نمیپرتوی جا مسئولیت دارید وعده میکنید یعنی که من راحت باشم اوکی من میدونم که ثروت جان خیلی عاشق گوگوش است مثل که من گوگوش دوست میدارم ثروت جان بشی بچه بشی بچه ای خیستان و شیشتن اجشتی با افتخار داماد عروس نازنین یک ترانه گوگوش بعدا ترانه های رقص چند ترانه های رقصیدنی همتون میرقصید همگی میرقصیم رشک ستاره های عثمان ولی بازم خواهش نوارو نبروید تاجیکستان راه نمیدیم رفتیم غریبی آشنا دوست دارم بیا منو همراه ببر به شهر قصه ها بگیر دست منو تو اون دستا چه خوبه صفحمون یکی باشه با هم بمونم منتظر تا برگردی خونم که زندونم با تو من آزادم منو تو با همین ماما دلامون خیلی دوره همیشه بین ما دیوار صدرنگی غروره ندارم هیچ کدوم حرفی که بازم تازه باشه چراغ خنده هامون خیلی وقتی سوت و کوره منو تو هم صدای به صدای با هم از هم جدایی خسته از این قصه های هم صدایی به صدای فاریو ثروت جان
کوهی بلندی که سر تا پا غروری کشیدی سر به خورشید غریب و به عبوری تو تنها تکیه گاهی برای خستگی هم تو میدونی چی میگم تو گوش میده به حرفام به چشم من دون کوهی پر غروری به نیازی با شکوهی طعم بارون بوی دریا رنگ کوهی تو همون اوجی غریب خله هایی تو دلت فریاده اما به صدایی رقص بده بمون تا بمونم یه جا ابری آسمونی یه جا پر از ستاره یه جا آفتابی یه آسمونی یه جا میباره به تو اما همه جا ابری و غم گرفته ابری آسمونی یه قطره بارونم نداره تو اگه باشی آسمون صافه واسه ها پشتی کوی قافه با تو من بهارم به تو شور زارم وقتی هست خوبم وقتی نیستی به توی خوابی شکسته رو دیوارم غیر تو دو دنیا آرزو ندارم وقتی هست خوبم وقتی نیستی به توی خوابی شکسته رو دیوارم میانی سر جوان ایستاده باشی میانی سر جوان دل به تو دادم میانی سر جوان دل به تو دادم با قولی عاشقی ایستاده باشی با قولی عاشقی ایستاده باشی یارت منم یاری جان یارت منم یارت منم یاری جان یارت منم دل برو دل دارم توی یاری وفا دارم توی دل برو دل دارم توی یاری وفا دارم توی از تو جدا نمیشم من نه یارت منم یاری جان یارت منم یارت منم یاری جان یارت منم ای دل ربای دل بر ما را فنای دل بر ای دل ربای دل بر ما را فنای دل بر من انتظارم تو تایی از درای دل بر من انتظارم تو تایی از درای دل بر ای دل ربای دل بر در سایه سنگ سنبولی تر سوزه من آه کشم دلی کبوتر سوزه در سایه سنگ سنبولی تر سوزه در خانه اگر به یاد تو ناله کنو از ناله من برگ سنو برسوزه در خانه اگر به یاد تو ناله کنو از ناله من برگ سنو برسوزه ای دل ربای دل بر ما را فنای دل بر ای دل ربای دل بر ما را فنای دل بر من انتظارم تو تایی از درای دل بر من انتظارم تو تایی از درای دل بر ای دل ربای دل بر بیا برم رگرم یارم ای جان
چگولی ارغوان نازنین گل بچی لالی لبش صد سومن نازنین جانه یارم نیمی شب شد وقتی خواب شد دلم آب شد نیامد یارم یار دل دارم نیامد یارم یار دل دارم نیامد خیشم دل درویشم نیامد خیشم دل درویشم دل درویشم در سرم شالی دورن یارم ای جانم در با هم حلقه زن نازنین گل بچین زلفی سیاه چنگ و چنگ یارم ای جانم یارم نیمی شب شد وقتی خواب شد دلم آب شد نیامد یارم یار دل دارم نیامد یارم یار دل دارم نیامد خیشم دل درویشم نیامد خیشم دل درویشم دل درویشم نیامد خیشم دل درویشم دل درویشم تشکر یک قرصک بزنیم برای ما بخدا یک قرصک بزنیم قرصک خوب بزنیم دوستان گرامی در اصل این خواهری ما در هیچ کجا شعر نمیخوند سرورشو ما از همه پیشنهادت کردم پیشنهاد ما را قبول کردی خیلی خوب دوستان گرامی یکی از شاعره های بهترین و خوبترین زمان حاضره تاجیک شاعره رحیم جان همین حافظای ما یک کمبودی دارن کمبودیشون در آن است که پیش از سرودن سرودهای خیش نام مؤلف رو نمیگیرن خوش میکردم اگر در اینجا حافظا باشن حتما چیکار کنن پیش از سرودن چیکار کنن نام مؤلف رو بگیرن یعنی اگر همه فهمیدن نام شما چیه با یک آواز نام شما رو میگیرن شاعره акавали мо бугӯш нестем ки тариқнамак майдонаву ташаккури бениҳоят аз лутфу марҳамати шумо ва нӯши ҷонатон бошад сарваҷон ба хотири шумо ба ифтихори шумо буд то он ки келин омодагӣ мегирад ва тағйири либос мекунад ва пеши чашмони мо товусхирон бозам барҷаста рӯи саҳна меояд гурӯҳи карнаи навозон сурнаи навозон аз дастаи ҳунарӣ азиянур як базми раббониро барои мо шумо эҳдо мекунанд марҳамо
مرسی خند زنید یک خرز افتخاری واقعا این نوازنده هایی که محفل ما رو شکوه و شهامتی خاصه بخشیدن و من با ویژگی میخواهم سپاسگزاری بیان بکنم و همزمان برای اهل جمعیت اعلام بدارم که توی‌هایی که در شهر مسکو میگذرند و تنظیم بهترین نواربرداری بهترین میشوند و بعد از داماد عروس برای خاطره همیشگی باقی میمانند از نام استودیوی آوازداری نوای کند است که من تهنیت میگویم اولا برای این استودیو چونین چی میگن احترام چونین یک اعتمادی که مردم به شما دارند بعدا برای همه شما تهنیت میگویم که این لحظه ها در خاطره های شما باقی میماند اما بعد از چندین سالها این نوارها رو وقتی شما تماشا میکنید خواهید فهمید که کار این استودیو ویژگی است نوای کند افتخارشان یک خرز برای نواربرداران خوبی ما یک لحظه بسیار حساس و زیبا است من خصوصا این محفل امین لحظه ها رو امین لحظه چی میگن با قبل سنتی تاجیکانه یک تعامل بسیار زیبای تاجیکانه رو بسیار دوست میدارم این هم تعامل زیبای کلین سلام و ترانه زیبا از جانب عزم جمال خانم نازنین ما چون صدا میدید داماد عروسی نازنین رو دعوت میکنیم بعد 10 دقیقه اوخی مسئولیتاتون رو پیشکی کنه شروع خب از مبارکشاه خواهش میکنم ما رو ببرن بازم سیر بدخشان بازم سیر تاجیکستان عزیز و ارجمند و بازم مهمانای نازنین رو که از شهر مسکو یعنی که همتباران ما که دیگه ما نمیدونم جمعیت شما خصوصا نزد ایشان وظیفه دارید که ایشان احترام بکنید چون که واقعا هم این مردم بسیار محترمن добро пожаловать еще раз вам понравилась свадьба серьезно нормально терпимо все еще начинается все мубаракшо аз гурӯҳи овозадори лал окей мишаҷон мубаракшо мебахшед ман як табрикота эълон накардам мекушам манам дӯстони домод аз шаҳри шуроб мехоҳанд ки домоди азизу арҷманд таҳният бигӯянд таҳниятҳоро эълон мекунем баъдан гурӯҳи овозадори лал дӯстони домод аз шаҳри шуроб хоҳиш доранд ки домоду арӯси нозанина табрик бигӯянд марҳабо биёен рӯи саҳна навбати суханронӣ аз эшон аст як харсад ифтихорашон убайдулло амакбачаи домодам биёянд бугӯ хи дӯстотонро бибинед аз шаҳри шӯроб омаданд барои таҳнияти шумо канорашон биистед сарваҷон чунки ино медонед чӣ қадар шуморо дӯст медорам 5 бор бештар аз ман таъкид карданд ки мо бояд табрик кунем мо бояд таҳният бигӯем барои шербачаҳои сарбаланди тоҷикистон як қарсак мезанем аввалан Так, я поздравлю на русском языке, потому что здесь есть русскоговорящие гости, чтобы они тоже поняли. Первая благодарность – это то, что он всех пригласил. Из-за его свадьбы мы собрались шурабскими. Ребята, которые годами не видели друг друга. И это очень хороший повод. Вторая благодарность – это, конечно, родителям. Родители – те люди, которые дают нам возможность абсолютно во всем. Росте, прожить жизнь. Если они есть, мы добиваемся высоких амбиций. Тебе я хочу пожелать, чтобы в твоей жизни так все сложилось, чтобы ты был доволен ей. В первую очередь, живи
живи жизнь свою так, чтобы гордился именно ты сам. Не слушай людей, иди вперед. Кто бы что ни говорил, у нас люди всегда любят обсуждать. Это всегда будет. Живи той жизнью, которая приносит тебе удовольствие. Достигай своих высот. Самое главное в этой жизни – это здоровье и счастье. Если два вот этих аспекта будут, остальное ты заработаешь и купишь. У тебя есть руки, ноги и голова, мозги, которые здесь. Это, надеюсь, не серая масса просто. Потому мы бы хотели поздравить тебя с днем твоей свадьбы, новой жизни, которую ты будешь создавать. И надеюсь, у тебя в будущем будет большая очень семья, которая будет походить на крестного отца Дона Корлеоне, где ты соберешь абсолютно всех вот так и будешь сидеть за главным столом. Поздравляю! Всем вам спасибо за то, что собрались, и надеюсь, вы будете танцевать, отрываться, потому что это праздник, и в празднике всегда нужно отрываться. Мы сейчас все находимся на чужбине. Давайте теперь танцевать, отдыхать и веселиться. Спасибо большое. Прекрасное поздравление, особенно вот этот момент, когда они дарили вот этот конверт. Я этот момент просто обожаю. Спасибо, ребята. Будем танцевать, как обещали. Мубарак шо аз гурухи овозадори Лал. Мархаба. Ага! Танцуют все! سلام به مسمر از اون شیشتم از خوب که نماراست نبودیم ببین سلام به مسمر از اون شیشتم آمد خوشوی اول باشم با مزن ماریت هستن از اون شیشتم آمد خوشوی اول باشم با مزن ماریت هستن از اون شیشتم ای بو کبوتر از اون شیشتم ما که تو پرپر از اون شیشتم ای بو کبوتر از اون شیشتم ما که تو پرپر از اون شیشتم برده خویم مصیبت ند حساب که نو سر از اون شیشتم برده خویم مصیبت ند حساب که نو سر از اون شیشتم جمالت شدم با مای ساغر از اون شیشتم با نگه مست جمالت شدم با مای ساغر از اون شیشتم این دل بشکسته و صد باره را یا که برابر از اون شیشتم این دل بشکسته و صد باره را یا که برابر از اون شیشتم ای مکبوتر از اون شیشتم ما که تو پرپر از اون شیشتم ای مکبوتر از اون شیشتم ما که تو پرپر از اون شیشتم برده خوید نصر دیدنت حساب که نمسن از اون شیشتم برده خوید نصر دیدنت حساب که نمسن از اون شیشتم مردم تنتاخیز مغایبت سکی ما که تو باور از اون شیشتم مردم تنتاخیز مغایبت سکی ما که تو باور از اون شیشتم
وفایم نیست وفادارم از مادر از مادر از اون بیشتر بی وفایم نیست وفادارم از مادر از مادر از اون بیشتر ای کبوتر از اون بیشتر ما که تو پرپر از اون بیشتر ای کبوتر از اون بیشتر ما که تو پرپر از اون بیشتر بعد خویت مصیب دیدنت که ساکنم سر از اون بیشتر بعد خویت مصیب دیدنت که ساکنم سر از اون بلال زارم ساقی می بیار بار کن همه جامم در وصل بهار یارم بلال زارم ساقی می بیار بار کن همه جامم در وصل بهار یارم توتی و گلستان تو پر میره زد تو بیایی از لال و لبانی تو شکر میره زد همه های تو خود شکر و لال و لبانت شکر است تو بیایی از خنده تو قند و اصل میره زد همه های بلال زارم ساقی می بیار بای کن همه جامم در بسل بهار یارم بلال زارم ساقی می بیار بای کن همه جامم در بسل بهار یارم فکر دیگر تو کار مادر تو بخیزیا دیگر تو فکر گیر کفتر مادر تو بخیزیا بیچاره چبود و مزمت به مادر تو بخیزیا آبت خود بشار زید و در مادر بلال زار ساقی می بیار باری کن همه جامم در بسل بهار یارم بلال زار ساقی می بیار باری کن همه جامم در بسل بهار یارم آوای دویا آشوی رجب بکال دیگر تو قرقر مادر تو بخیزه کیوگر تو کپم کیو کفتر مادر تو بخیزه بیچاره چبود و مزمت به مادر تو بخیزه آبت و بشار زید و در مادر بلال زار ساقی می بیار بار کن همه جام در وصل بهار یارم بلال زار ساقی می بیار بار کن همه جام در وصل بهار یارم از باغ چمنی گل بیارم بیاری از باغ چمنی گل بیارم بیاری انسیب و سمرقند را بر وی رسانی انسیب و سمرقند را بر وی رسانی از باغ چمنی گل بیارم بیاری از باغ چمنی گل بیارم بیاری انسیب و سمرقند را بر وی رسانی انسیب و سمرقند را بر وی رسانی سری کوی که جانانه ببینم رفتم به سری کوی که جانانه ببینم آسمان بنی رویش یک بار ببوسم آسمان بنی رویش یک بار ببوسم از باغ چمنی گل دلارم بیارین از باغ چمنی گل دلارم بیارین انسیب و سمرقند را بر وی رسانین انسیب و سمرقند را بر وی رسانین
چی زبان آب حیات است گفتم که زبان چی زبان آب حیات است گفتم که نبا چیست لبا خند و نبات است گفتم که نبا چیست لبا خند و نبات است از ماه شمعی گل دلارم بیاره از ماه شمعی گل دلارم بیاره این سیب سمرقند را بر وی رسانی این سیب سمرقند را بر ای تازه نهال سبز گلانه من ای تازه نهال سبز گلانه من ای جنگلی سرزده اسمانه من بگذار وزیر سایت پیر شود بگذار وزیر سایت پیر شود او دید جوانیش که جانانه من او دید جوانیش که جانانه منه شش تباشون که درایی بدنم شش تباشون که درایی بدنم سنبا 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 مثل گل خیمه زنی گرد سرم مثل گل خیمه زنی گرد سرم سنبا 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 شانه به شانه میزنی تو گلتر با نم نمیابی کنی سنگلتر دریای حلاوتی ز من میگذرد دریای حلاوتی ز من میگذرد کوتاه نکند خدا بهاری گلتر کوتاه نکند خدا بهاری گلتر شش تباشون که درایی بدنم شش تباشون که درایی بدنم سنما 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 مثل گل خیمه زنی گرد سرم مثل گل خیمه زنی گرد سرم سنما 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 آیوشه تو گلی لالت ما نسل جان تو گلی لالت ما نسل جان ما اینو دیدم جمالت بینمه ما اینو دیدم جمالت بینمه تو گلی لالت ما نسل جان تو گلی لالت ما نسل جان ما اینو دیدم جمالت بینمه ما اینو دیدم جمالت بینمه سرکت بینم گل باغ بینم جان سرکت بینم گل باغ بینم جان بگیردی سر ریحان چینمه بگیردی سر ریحان چینمه تو گلی لالا ما نسینم جان تو گلی لالا ما نسینم جان ما اینو دیدم جمالت بینمه ما اینو دیدم جمالت بینمه
برکت بینم گل باغ بینم جان برکت بینم گل باغ بینم جان بگیری سرت ریحان چینامه بگیری سرت ریحان چینامه تو گلی لالا ما نسرین جان تو گلی لالا ما نسرین جان ما این اولیلا جمالت بینامه ما این اولیلا جمالت بینامه یک سرود بدخشانی بزارت شومی صدقه چشم خمارت شومی سنم میزار بزارت شومی صدقه چشم خمارت شومی سنم میزار بزارت شومی صدقه چشم خمارت شومی سنم میزار بزارت شومی صدقه چشم خمارت شومی ای اوله الله ای دختر بازار میروم 130 تنگ رومال میخرم الله ای دختر بازار میروم 130 تنگ رومال میخرم تو پسر انداز من مینگرم سنم میزار بازارت شومی تو پسر انداز من مینگرم سنم میزار بازارت شومی سنم میزار بازارت شومی صدقه چشم خمارت شومی سنم میزار بازارت شومی صدقه چشم خمارت شومی خدا جان مرا بی تو نماند دلم بنده کنم بر جان جایت اول دندان دویم چشمان زیاد سیم مگروی چان راه در نگاهت عجب نگارم قلبم زد از زلفانم شیری نگارم گردی لب و دندانم قربان به تو یارم ای نگار نازنین قربان به تو یارم ای نگار نازنین چار باغ می درایی مثل بلبله و چار باغ می درایی گل نیابی عجب بوی خوشی دارد قلم بله عجب نگارم خم زد از زلفانم شیری نگارم گردی لب و دندانم قربان به تو یارم ای نگار نازنین قربان به تو یارم ای نگار نازنین گلم بردن گلا سن گلم بردن گلا گلم بردن گلا سن گلم بردن گلا دران خانه گله گلم بردن گلا گلم بردن گلا سن گلم بردن گلا درون خانه گله گلم بردن گلا گلم بردن گلا سن گلم بردن گلا از بالا ها می آید بویی بالا می آید خانه را جاروب زنه عروس نو می آید گل بردن گلا گل بردن گلا سب گل بردن گلا درون خانه گله گل بردن گلا گل بردن گلا سب گل بردن گلا خانه گله گل بردن گلا گل بردن گلا سب گل بردن گلا درون خانه گله گل بردن گلا گل بردن گلا سب گل بردن گلا بیا رویم سیل چمن سیل کنیم چمن چمن در یک چمن 300 گله
کلا بردن کلا کلا بردن کلا سون کلا بردن کلا دران خانه کلیه کلا بردن کلا کلا بردن کلا سون کلا بردن کلا کلا بردن کلا سون کلا بردن کلا کلا بردن کلا موافق طلب جوانان لیزگینکا نمیدونم که کافکاز اسم یک جهان سپاس برای این شیر بچه ها. یک خرسک میزنیم برای رقص نازنینشان. رقص زیبای لیزگینکا عموما اصلا برای همه هنرمندان خصوصا مبارک شاه از گروه آوازدار لال شما واقعا هم قائل کردید. مراسم خیلی زیبای کلین سلام را آغاز میکنیم و این لحظه های نازنین را تماشاگر باشید چون که لحظه ها دقیقه ها غنیمتند. پیام گو پیاده را نمو قطار هم برد مسافران ساده را. کلین را با نزد داماد میخونیم چون که دادر عزیز و ارجمند من سروجان خیلی زیاد انتظاری کشیدم. استقبال داماد و عروس، استقبال خصوصا عروس نازنین کلین سلام همگی چشم دل باز میکنیم. مرحبا. رواخی منظری چشم من آشانه توست، کرم نما و فرودا که خانه خانه توست. زیر ترانه های نازنینی خانومی تازه سرا اوزوک
جمالی نازنین. مرحبا. رحمتی کلان برای شما سرودی یار یار دعوت میکنیم. Дорогие гости, сегодня у нас поклон невесты со стороны жениха будет, потому что это поклон невесты, который делает родным своим родителям, потому что благодаря, это благодарность от чистого сердца делает невеста поклон всем родным. Так что начинаем. Царь Мекуним, келин саламы, оче джонаша, модараша, на тарафи келина подар модараша, тетя, бабушки, всех приглашаю, як текто омда мегиртон. Курманаша медиги боштон, оварда мегиртон. У кого подарки есть, приносите на нашу невесту. Давайте, царь Мекуним. Харсак мезанеми? Salam, salam, میگوییم ناخیه خون بیش شماردمو سلام، سلام میگوییم آدم اتابه سلام، سلام، سلام میگوییم ماما هوا به سلام، سلام، سلام میگوییم فرشته هوا سلام، سلام، سلام میگوییم پیغمبر به سلام، سلام، سلام میگوییم پیغمبر به سلام. کنی آچه جانش بید آچه دامد کنی بسرش دایم رومال است برویش نور و ایمان است
بسرش دایم رومال است برویش نور و ایمان است قبول کنید آچه جانش با شما دی خط سلام قبول کنید آچه جانش با شما دی خط سلام مرحبا خان آچه جانش خوش آمدید نور دیده تاج سر سلامت باشید کنی مادری دوامات کن کنی پیشو ایشو بیستید تا سخر الله گفته نیمی شب خانه خوبته تا سخر الله گفته نیمی شب خانه خوبته قبول کنید مادر جانش دی خط سلام قبول کنید مادری سرای خان با شما دی خط سلام سرای خان اگه شما به دختر مبارک باشد من دست شما بریلند ازو کتی و کتیم تبریک بکنیم دختر مبارک باشد سلامت باشید اکن خاله جانش اما جانش بید سنجیده خان سروینه خان سومن سخان کنی هستمی بیدون زیبی مرا کبی توی حرف و سخن خادر جوی زیبی مرا کبی توی حرف و سخن خادر جوی قبول کنید خاله خایش با شما دی خط سلام قبول کنید خاله خایش با شما دی خط سلام سلامت باشید کنی اکن پدری داماد هستمی زبیردین هستمی پدری که ایستید کنی قرصک زنیم آسوب داشتم میخنت کش بحری فرزن زخمت کش آسوب داشتم میخنت کش بحری دختر زخمت کش قبول کنید پدر جانش با شما دی خط سلام قبول کنید پدر جانش با شما دی خط سلام کنی مادری کلین موضوع نخواهم بید تا سخر الله گفته نیمی شب خانه خوبته تا سخر گل را گفته نیمی شب خانه خوبته قبول کنید مادر جانش با شما دی خط سلام قبول کنید مادر جانش با شما دی خط سلام سلامت باشید پسر مبارک باشد کنی خواهری داماد زیبی مرا کبی توی از خم خوب و خوش روی زیبی مرا کبی توی از خم خوب و خوش روی قبول کنید خواهر جانش با شما دی خط سلام قبول کنید خواهر جانش با شما دی خط سلام اکن دامت اوکاشم بودید کنی سرور شاه هستمی دویده در قسمت ایستید هرسک زنیم پیشی درها ایستاده خوش آمدید گفته پیشی درها ایستاده خوش آمدید گفته قبول کنید اکا جانش با شما دی خط سلام قبول کنید اکا جانش با شما دی خط سلام اکن داماد چیخه بزنیم داماد تو را کنی ایجانده سرور شاه بوده یک تحرید یک تشنده ایر یک تشنده تی اتک ازینا که باز که его имя تبریک میکنم اکن برای داماد کنی قرصک جوره های داماد میتویسه بیتون یک تقصه زنتان که سر میکنیم کنی زیبی مرا باشد شاه باشد توی و تماشا زیبی مرا باشد شاه باشد توی و تماشا از نامی کلین پاشا داماد را به سلام از نامی کلین پاشا
داماد تو را به سلام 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 کلین سلام داماد تو را به سلام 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 کلین سلام داماد تو را به سلام مبارک باشد Манагут. Все, холостяцкая жизнь закончилась. Так что Асафатон Дуршуда. Зан гифтаги хайми, зан на гифтаги. Хама за гифтаги. Холи на гифтаги. Анда бошад то это батакрим мекунтом. Кане салам салам, килин салам, домот тураба салам. Салам салам, килин салам, домот тураба салам. Мубарак бошад, пеши килин байстит якун. Дорогие гости, идемте, вам тоже поклон будет. Невеста, давай, еще там кто у нас? Идемте, идемте. Будете танцевать. Молодой человек, идемте сюда. Вы в красном рубашке, идемте. Вы тоже. Потому что я спела на таджикском, сейчас спою. И вы тоже, давайте идемте сюда. Я спою на русском языке, чтобы вы поняли поклон невесты нашим дорогим гостям. Ну-ка. Стали мужем и женой, и счастливой семьей, выступили в этот путь, постарайтесь не свернуть. Счастья вам, много-много деток вам. Счастья вам, много-много деток вам. Поклонитесь-ка, невестка, нашим дорогим гостям. Поклонитесь-ка, невестка, нашим дорогим гостям. Салам, салам, келин салам, яру дустан ба салам. Салам, салам, келин салам, михман хая ба салам. Салам, салам, келин салам. از دوشنبه آمدگی شاعر آپامووا. همینجا ایستادن نخید جان برای شما، برای موزیکانتا مبارک شو، برای همتون ویدیو مهندسی کار، برای همتون زیزده گروه زیزده‌پاد پاورشون افیتسان همه بابا یک بار کلین سلام اکن شیرین شود شکر شود یکومینش پسر شود مایلش شیرین شود شکر شود دویومینش او پسر شود او کمانده میشود شیرین شود شکر شود داماد کلین خوشبخت شود شیرین شود شکر شود داماد کلین خوشبخت شود برای انسامبل سنم بیم یک تا کلین سلام باشد امین دخترای خوشون رحمتی کلان امین دستشون در کده امین ایستادین خوش آمدیتون نور دیده تاج سر اکن نقیه خانبه میتیم سلامت باشیتان خوش آمدیتان سلامت باشیتان
برای شما شیرینی عبیدالله خواهش میکنم امک بچه داماد بیان محبت های خودشان نثاری داماد عروسی نازنین بکنن. اما من این لحظه خواهش میکنم از همه شما اهل طرب، اهل نفرانی که به این بزم نازنین آمدن برای ناهید جان، برای ناهید زینالپور یک خرس زیبای آوازدار بزنن. جرنگاستی نه این خرسکاتو نشد، یک دو سه یک خرسک زیبای تاج کنن. ناهید جان تشکر از شما، بسیار نوازش های بدیل، نوازش های جالب. عبیدالله میدونید از اولی محفل اگر حوض حالا من برای شما سخن ندیهم من رو میکشم. تشکر زیاد. با تو از برگ گلی لاله سلام، با تو از برگ گلی لاله سلام، زیمه و اختر و از حال سلام. خبرت نیست اگر از دل ما، با تو از درد دل لاله سلام. عمری ما رفت ولی عشق نرفت، با تو از عشق 200 ساله سلام. هرگاه آتش دل رو بزند، با تو از تندر و از ژاله سلام. این سلام نامه زیما پیغام است، شکر به شکوه و به ناله سلام. سلام و درود
به یکایک شما عزیزان دل. من اولا همه شما را از نام خودم، از نام ثروت شاه، از نام صاحب جشنان امشب به این شب عقد نکاحی ثروت جان و عید ماه قدم رنجه نموده آمدنتان خوش آمدید، نور دیده و تاج بر سر میگویم. و ثانیاً با اجازت هر یکی شما از فرصت مناسب استفاده برده برادری عزیزم ثروت شاه و گل عروسک نازنین او را عید ماه را به این شب عقد نکاحیشان تبریک و مبارک باد گفته به آنها تمام خوشی های عالم و آدم را آرزو و تمنا دارم. دل روز شب یاسمنی تبریک، نرگسی نیلوفرین از ترنی تبریک، آفتابانه برا مجمره گردانی کن، باغ در باغ چمن در چمنی تبریک. دوستان عزیز، داماد مهربان، داماد و عروسی گل عروسک نازنین، زندگی این خود مهر است، محبت است، محبتی از حد زیاد این عشق است. بگذار زندگی شما با عشق باشد، همیشه دوستدار یکدیگر باشید، همیشه عاشق یکدیگر باشید. در کدامین لانه امشب قمری خواب است و بیدار، چوجه هایش زیر بالش، لانه اش مشت خس و خور، خرم و پاینده باد این خواب هوشیار. در کدامین کوچه جویه میکند صحبت به جویه، میرود از کو به کویه، جو به جو با گفتگوی. خرم و پاینده باد این هم روانی، خرم و آسوده باد این هم زبانی. در کدامین خانه امشب مادر سرمانده در بالین، طفل شیربوی در آغوشش، عالم و آدم فراموشش، خواب شیرین باد نوشش. امشب و شبهای دیگر دختر می آید از سوی، در دماغش عطر گیسوی، در بساطش یاد ابروی. ای خدا، ای خدا امشب خیال یار را هم بسترش کن، تا سحر عاشقترش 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 کن. بگذار همیشه عاشق یکدیگر باشید، دوستدار یکدیگر باشید، جان نثار یکدیگر باشید، جان و جانان شوید با هم، غمگسار یکدیگر باشید. Дорогие Сарват и Махноза, поздравляю вас с новой семьей, с вашим бракосочетанием. Желаю вам океан любви, море счастья, озеро денег, и чтобы во всех этих водоемах вы купались всю свою жизнь. Будьте счастливы. Ребята, хочу еще подчеркнуть, что жизнь — это не умение танцевать под дождем. Жизнь — это... Хотя жизнь — это умение танцевать под дождем. И я хочу, чтобы ваш танец всегда был вдвоем, и вы всегда были вместе. Поздравляю, будьте счастливы. من آرزو میکنم که این دختر عزیز و ارجمند ما عبیدالله جان هیچگاه ذهنشان از این طبیعت زیبا آری نباشد. و آرزو میکنم که شما داماد شدید، زن گرفتید، پس آرزو میکنم در توی فرزنداتون چنین خدمتگزار باشیم. دختر عزیز و ارجمند، تشکر از شما. یک جوان سپاس، یک جوان سپاس برای عبیدالله جان. ثروت جان، ز بعد آمدن تو دلم قرار گرفت، شکار صید حلال تنم برار گرفت. تو آمدی علیه گیریه های ناامیدی، فروغ خنده لبم را به اختیار گرفت. نبودی اسب دلم بی لجام و بیزین بود، غرور اسب وجودم چه شهسوار گرفت. تمام لحظه های آمدنت سلفی شد، شکوه آمدنت را دلم نوار گرفت. محبتی مرا به اون وطن تو باعثی، نبودی و دلم از اون همه دیار گرفت. نرو بهارا نبر که نو شکفته تنم، خزان رفت و ببین دشت را بهار گرفت. ز بعد آمدن تو دلم قرار گرفت. این حرفای محبت اهدا از جانب عروس و جانب داماد بود که دوششان باشد. و بازم مبارک شاه از گروه آوازدار لل ما را سیر بدخشان کوهی میبرند. مرحبا، خوش آمدن. تشکر از شما.
محفل ما حالا ادامه دارد. هیچ کس هیچ کجا نمی رود. مبارک باشد برای همه شما. توی اصلا خوب میگذارد. پس یک خرسک برای خودتون بزنید. خوش آمدن. زیر یک ترانه عاشقانه زیبا سر و پا لطف و محبت و وفاداری من لحظه های خیلی حساس رو اعلام میکنم. لحظه هایی که برای اولین بار داماد و عروس به کام همدیگری شیرینی میچشانند تا اینکه زندگیشان شیرینتر از اصل باشد. خواهش میکنم از اهل طرف خانه نازنین زویزدپت شیرینی رو بیارن تقدیم بکنن و این ترانه آرام و عاشقانه رو تهنیت میکنیم، میگویم یعنی اهدا میکنیم، تبریک میگویم برای شما و شیرینی ها رو به کام همدیگر میچشانیم. ولی از اون پاره تارت کیکی به مزه ما هم باید بچشیم. رفتیم. امشب یاد کردم نامی تو را فریاد کردم دلم را از قفس آزاد کردم یاد کردم و یاد کردم و یاد کردم ای بی وفا نمیدانم چه سازم از همیش ندیدم یک دلی شاد از غم عشق از غم ندیدم یک دلی شاد از غم عشق از غم امشب یاد کردم نامی تو را فریاد کردم دلم را از قفس آزاد کردم یاد کردم و یاد کردم و یاد کردم ای بی وفا Thank you so much. Rahmat Kalon. خانه‌داران من خواهش میکنم از بابا جان امان الله بیان ترانه های دوست داشتنی، ترانه هایی که وصف اسفره و واروخ و تاجیکستان هستن ترانه رو برای ما و شما اهدا بکنن. بعد از این مصلحت میکنم بابا جان امان الله افتخارشان یک خرسی زیبایی تاجیکانه. خواهش میکنم از شما. تشکر اپا جان. شما هم سرودای زیبا خوندید. اکای عزیز شما هم تشکر. سلامت باشید. دائما چنین سرجم باشیم و من راستی گپ از یک چیز بسیار الهام زیاد گرفتم.
Revertet mikrofon. Sarvatshah برادر عزیز، با سواد بودن شما، با آداب بودن شما، من چنین خلاصه برآوردم که از بزرگی مادرتان است. اینقدر سخنهای بالا، سخنهای بهت پرخیرتانه گفتن مادرتان، اینم از باسوادی انسان است. هر کسی خیلی سخن گفتن نمیتواند. تشکر به پدر و مادرتان. زنده باشید، سربلند باشید. مرامت سرود میخونم، مادرای عزیز، خواهرای عزیز رقص میکنید. چشمان داریا ستاره سرماییا یاستینه بگردنی کی می پرتاویا یاستینی تو را بدیده ها می جون بنده برا های های روشن سوزونده برا های های
هرچند خیلی زیاد میخوایم که این محفل ادامه داشته باشه. سروت جان جبه دوداری جانم، افتخاری سروت جان که اصلا همه زحمت هاش برای اون بود که شما یک لحظه شادمانی داشته باشید در غربت. در این ملکی غربت احساسی غریبی نکنید. در این ملک غربت احساس بکنید که در تاجیکستان هستید. اصلا چونین یک جشن عروسی را من که هر هفته در تویهای تاجیکو خدمت گذارم در تاجیکستان ندیدم. باور کنید برای یک بزم روانی، برای اهدای چونی یک شب شادی، یک قرص افتخاری شهی شهان سروت جان عزیز میزنیم. نوشش باشد، نوشش. نگر زیدامن سما ستاره باز می رود، تمامی روشنایی را ز پشت خیش می برد. بگیر دست آفتاب که گرمی محبت است، رها نساز دامنش نه آید آنچه از تو رست. دقیقه ها غنیمتن پیام گو پیاده را، نمان قطاره هم برد مسافران ساده را. برای هر دمی نفس هوس ببر، حسد حرام. بگیر ز دست آفتاب به وقت ساز احترام. شکایت است کاری تو به ساربان زندگی، خفا نما ز کاروان زندگی. بخند تا که درد را بخندت کنی دوا، بخند تا که زندگی شود پر از ترانه ها. دقیقه ها غنیمتن پیام گو پیاده را، نمان کی قطاره هم برد مسافران ساده را. سروت مخلص شعرهای من است. با این خاطر من در این جشن فقط از شعرهای خودم خواندم، با استثنای یک شعری حضرت بازار صابر که پیشتر خوانده بودم و بازم میخوانم. من میخوام همیشه ندای قلبی سروت جان اهدا به ایدیمای نازنین. ایدیما جان، ایدیما بخی بچم، برای که از قهر دل داماد میگویم این گپورا. تو نیمی منی، نیمی جسم و جان منی، و ذره ذره تو پیوندی جاویدان منی. به هر کجا که روم نیمه تنم با توست، نیمه تنم با توست. تو ای گل از قلم سبز استخوان منی. تمام نعمت دنیا به حکم خار و خس است، تمام نعمت دنیا چی بس که مال کس است. مرا نصیب کند عشق تو همین کافی است، مرا نصیب کند نیمی بستر تو بس است. و اصلا سروت جان انمی لحظه ها من میدونم چی میخواد. میخواد همین توی تستر تمام شود. شب فرا رسید و در این شب نازنین عروس ارمانهایش را کنار بگیرد و بالاخره خمار بشکند و بگوید تو آن ستاره در آسمان عشق، میان 100,000 ستاره ها درخش خاصه ای. تو آن نهال نورس محبتی، میان 100 چنار بزرگ جوسه ای. تو اختری که جانی به 100 نگاه به ترس و واه بنگرد که عاقبت از این نگاه از این صبا رود اگر شب سیاه کجا دیگر درخش ماه. ستاره ای رسیده ای به شام من که روزی روشنی زی ترس آفتاب گم شدی. همین صبح که شود همه مردها برای دریافت کردن قوت لایمود به بیرون می روند. تو در سرای زندگی برونزی مرز و بوم شدی، ولی هنوز سوی شام خورمیز دیده ای و انتظاری میکشم. بسد امید، بسد نگاه، با آه و واه زمین و آسمان گواه. تو را و بس در آغوش شب سیاه، در آغوش شب سیاه. سروت جان من خوشبختم از اینکه امثال شما یک دادر مهربان دارم در این شهری پر از باران ها، در این شب در این شهری پر از ابرها، در این شهری پر از غربت، در این شهری پر از رزق و روزی و دریافت قوت لایمود امثال سروت جان یک دختر را پیدا کردم. من خوشبختم از اینکه چون یک جوانمرد تاجیک آبروی ما تاجیکستانیان است و امروز من از تبار مردم روس دوستان وفادار سروت جان را میبینم در سیمای این خانم. Я вас прошу, идемте ко мне, к нам. Вера, знаете что? Мы с первого... Айсари туй чи мешава?
С начала свадьбы хотели вам предоставить слово, но вас не было. Да, вы сами виноваты, что поздно пришли. Я с трудом пытаюсь вам это объяснить, потому что с трудом научилась на русском разговаривать, говорить. Поэтому давайте все вместе хлопаем. Для этой прекрасной дамы, которая приготовила нам и особенно жениху прекрасный подарок. Вам слово. Добро пожаловать. Я так волнуюсь. Этот микрофон. Здравствуйте всем. Здравствуй, дорогой Сарват. Здравствуй, Димох. Я хочу в первую очередь поздравить тебя, Сарват, с днем свадьбы. Ты мой давний дорогой друг. Я тебя очень хорошо знаю. Я тебя очень люблю по-дружески. И всегда от всего сердца желаю тебе счастья. И я хочу, чтобы сейчас все здесь, присутствующие в зале, обратили внимание на жениха и невесту. И все вместе мы сделаем аплодисменты и пожелаем им счастья данными аплодисментами. Счастья вам, Сарват и Димох. Я теперь хочу... Пойдем со мной. Пойдем со мной, Катя. Пойдем. Пойдем со мной. Дорогой мой друг, ты сделал свой выбор. Я хочу, чтобы ты посмотрел в глаза своей невесте, и Димох посмотрела в глаза своему жениху. Я хочу, чтобы все камеры запечатлели этот момент. Посмотрите друг на друга. Ребят, вы счастливы? Сарват, ты счастлив? Так значит, я желаю вам, чтобы всю жизнь вы прожили так же счастливо, как этот день. И смотрели друг на друга, как в этот день. Запомни, как ты смотришь на нее и как она смотрит на тебя. Смотри на нее так всю свою жизнь. Поздравляю с днем свадьбы! С днем свадьбы! Я тебе сейчас передам подарок, куда мне его передать. Я весь вечер не понимаю, куда складываются подарки. Хорошо. Абаджон, як дуа бутун мумкинай. Худой худовандо. Хеҷ маҳал пароли фейсбук и инстаграмда идимоҳ надона. Амин. хоҳари меҳрубони ма, Москва омадӣ, ҳеҷ маҳал на инстаграм бигӣ, на фейсбук бигӣ, на телеграм. Я до амин. Худованд, ҳеҷ маҳал пинкоди карта надона. Амин, Аллоҳу акбар. аслан ман медонам идимо аз як хонаводаи бисёр фарехта аст ва медонад ки аслан телефони мардро аслан зане ки худашро ҳурмат мекунад ҳеҷ гоҳ намекобад, чунки мард моликияти шахси як зан нест. идимоҷон инро медонад ва бовар ҳам дорад барои додари мо. додарҷон, канори арӯси нозанин, чунки арӯса бусел мекунем. ман намехоҳам ин баъз тамом шавад, аммо чӣ кунем ки вихрози вақтро доштан ба қудрати мо нест ва он ки мегӯӣ ки дуруд падруд аст. худо ҳофиз, худо ҳофиз, худо ҳофиз. домод арӯси нозанинро ба хонаи бахташон бусел мекунем то ин ки аз висоли ҳамдигар дар канори ҳамдигар барои ҳамешагӣ хумор бишкананд. Yo
شادی مبارک مبارک خانوادی مبارک حیا